من وقت ما أصلا كده كسيطان بكر مزات ميك دسبة كريستيان تيتسمي مريم سيال لعلم ولا علم علمنا أكتر كجين سبها كان ورك كجين تامنك مسألة كجين أسوق كان جن كجين كان لسمك قدس السجل لك أزلك السجد كل بركولك يتكني كل لسان أنت وتملك مالك توجيها سونك سنجس أملاك أنت لكل جسكا ولكل زنم سمت وكنا نبكم محرن قدوس ولدكن زي بلا أنت مساسبة تصلي كما زبلو قدوس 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 እግዚአብሔር أملخنا زنبركا زلخان كل حليف كان ما نزل ألم تنبر كم مسراء كسامراب كاب سمين كسعدبو بسم كان نزل ألم تمسكن يكون سلا أملخنتك سلا فتارينتك سلا قويتنتك سلا نكسنتك سلا ملكوتنتك قدوس እግዚአብሔር أملخنا نخبرك نمسكنك نقلقلك نقزعك في الجميلنا دما نسجدلك ساعات معلت زبارك كلنا نسخمو ساعات زامشد زيان ساعات زاليت زيان دما بارخنا نبزق وأزي كنسات في እግዚአብሔር أملخنا أدمنت عناني بكاسر إذا أخخب كنا كبر المسكان أخيخون زقوا أزي دما نبس ما يزت أمتنا مسقوا قدسان زت أمبرنا قبرنا الصوم زد ما سخات ريو سخات قبل الصوم قبرلنا صوم دحنا صوم برخات قبرلنا قدس እግዚአብሔር أملخنا نقول أكلاتنا كبما نقراتين كان ناي فقري ناي سلام ناي برخات ناي محرات صوم كتقبرلنا دما لمنكا كم خوينا كن صوم دما استخارد عنا كابدينا قدس دنقل مريم برخات رديت كفلنا بيد ملأخت حلونا مسديها قدس دنقل مريم زعت غيب شدان ذكير كدما محرات كاوردلنا بعين محرات كاتمتنا أب حمام زلوا فوسلنا بحزن زلوا صانا نعلنا تجنقم زلوا رولهم طميم سميم زلوا مسعيم سقاب نفس تاثر تحيم فحز ولد ما أكبهم دوفروا دحتني أتولنا زقاش دما دحن ملسلنا كلهم ولدنا دما بارخلنا نعغاز بونو قبرلنا أب سمايات نبر ربنا سمكاي قدس منقصغات مصاب فؤاد كانت أب سماي قوم دما أمدري خوينا علة تنجرانا لما هبلنا نحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كوكباد احنا ننبرا فتنا يتأتونا من قشتن حيلين كبرن نزل علمنا تكايما أمين عزت يا مريم بناي قدس كبريل مدى سلام تا سلام لك اللي هو حلنا غدن قليخي بسقا خون دنقليخي عدي جابير تواعد قويتا سراوي سلام لك اللي هو نسوكا ونسو برغتيخي فراكر صوم برغيو وملي تسقا جابير مساقي وفست دسوالكي حتى يتناغسر يلنا نافتو ودق إيساس كورساس معنتانا محرات لمن النعم ينفتها ويشري يجزينا أملاكنا ودان يذكر زوت كان لك كان سرات يقدم ساسي أبساول دور كساتي برهان أنتم أبويا كانت وعيديا كانت رون سارق سنات ببسمكم كن فتانون سهنة يرسيان كلوان سماتك زيو مهار النكسوس مال عصر تغلت زيو مهار النكسوس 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 بزحلف محرنا وزمس حلونا بعفن منفس قدس بنت اجزتنا مريم مهار النكسوس مال عصر تغلت بنت اجزتنا مريم مهار النكسوس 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 بنت اجزتنا مريم مهار النكرسوس اذا سعزيا من بارسغا قويتان يسكرسوس ام مقابرن مفصمتا ساعات معلتن يا كمون دقاسام سالمس ስለዝኾነ ከም ወዳታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረባሃል እግዚአብሔር አቦን ጎይትና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስክኖለና ሰዊርና ረዲእና ንሐልውና ነቅርብና ተቀቢልና ተማዕቅብና አዝነና ክሳዛ ሰዓዚያውና ብጽሕና ይሕጁም በዛቅድስ ዕለት ዲያን بكل زمن وثنا بفصم سلام كلنا كل زوجيا برمنا لمنولنا وقويتنا جابير كل التحزاب بنقويتنا ملخنا مدحنا يسوع كريستوس لو كل جبرين من كل جبرين او كل جبرين مسكنا كلنا سلسور كان ننظر داخلنا نزحل خلنا نبخون سل تقرب كنا تقبل كنا سل زعوب كنا نزتنا خلنا سعد يوم سل زب صح كنا مسكنا كلنا ابويتا يقرب لنا افكار سب سل زل من كلنا كم محرت كون دلنا نزعد السؤال زيان كل زمن وثنا أخاب بنفرح وفصم سلام كم تسمع بنا كل غنات كل مكران حبهم قرن زخنا كل قبل الشيطان مخرق فاسبات من العل سلام أبويتا كبارح كاب كل هزب خاونا رح كاب زريا عبد زلنا يبتاونا رح
زطعمن زعيشن عزلنا تمنن قربيتن كل حال سلام كرغ سلطان ذهب كنا نسخا كاب كل غفعة احنا نبالها نمبرنا فتنا يتقوى حدا ودخا قويتنا ملغنا مدحنا يسكر ساس من تفقر سبيلو بزقوار محرتن قرتان مسخا معرم حوم زغونا منفس كدسن سقانا صنعتن كبرن زقبا كلمن كل ساعة نزل عالم امين ناين السحا مزمور 50 حتى أملاك كم سالخا محرني كم تعبير راه بس اي نمسس كابا ساي تصبيك حسبن كاب حاتياتي ونصرين انا بس اي فلت لكم حاتياتي كل غزي بكن يبزر خاص صادق فردان سوال كاتر كبسي انا ناخات راي بدلكو ابكن ميخا كي غوركو نو بابسات ولدكن كاب حاتيات تنستني نو انا حق او اشتغاتر لي ابرون تو مهارن من تخسر سمزات اصريني كابرت كصعدو صبن تنصت كاينا سمت حغوسات بهتان حغوسنا اسمعني اسكاب حاتياتي كولن بزل او سايم دمس سو املاق صري لي بفطر لي صنو منفس قاوش تحدث كاب غص كاي دربيني حغوس ملحان كاملسلي فقادنيان فدغفني قدس منفس كون ايتقدفني كاب كن قدس منفس كون ايتقدفني او املاق صري لي بفطر لي صنو منفس قاوش كاب غص كاي دربيني حغوس ملحان كاملسلي فقادنيان منفس دغفني مقد خان مفرسكم رم يا حط انا باخذ نص يوم املاق ملحاني كابدا دمانا كفني لساني صرك حال الكتب له يا قويتي افي مسغانا خنقرس خنا فريكفت مسوات لك انت زي كونس مغرب كل كان رين مسوات مرارايت بني خم مسوات املاق سور منفسي واملاق مسورن قطقط البايت نقنيها نصيم صقخا سناي غبرلا مكاتيات يرسالم ندق مسوات صرك بزحر مسوات بمر مسوات باك لكاي شو عم مسوي خار حق قرب الكايوم هاليلويا صلت كزيد قاس كرسون بسين املاق مسغانا قربلو حاتياتي كحد قال لك المنو أمبي دكتور مزامر عدلولنا الله كمان عم بسيخو እግዚአብሔር ይመስገን مزمور 130 أبي مرقيتا 131 ኤልሳቤት 132 حرقوين 133 ممهر سارة 134 معازة 137 رزنت 138 تمنيت 240 حدن أبي غشي 240 كلتن أنا خان بباي 246 ممهر تخلو 247 معازة 248 أبونا راي غني اللي بدكتور مزمور 148 هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእኽቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የሙሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን ማዓመቁን ኩልኩም አቱም ሓውን በረድን አሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን አቱም አኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉ ነፈርታ ዓዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረት ምድርን አጉባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡውን ቀርና አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቀ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያታዊ ምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ንጽናዕ እስራኤል እውን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ بمنفس كان بيت مقدس مسؤول دون طيات سسان كم سرعات قبرلو مساعته وسمان دم عبيد حاوفنا أملاكم كم زنا بلا بارخو وقويتاي نتنازع مقلات برهان نزبغ إسرائيل من كبرت خون
أب قد ما كله زد على خيم دحان كعينتي كابر آياس حج خمس زربخا نباري خاب سلام تفان وإخابة مسكانا إجابير أملاك يكون أمين أو كرسس أملاكنا سير أبهان من فز قدس لمن كل ساعة سجد الكالونا أمين. كفلت الصلاة حرقوي. sorry إنه أب قدمي أتي أمر سرادي كأوم تداري الله أتي أب مجد إذا حلف اثنين نخنين نفردن بقول لزخانة بسحي حتى رأدن مكتكتن الله جن كنفسي جنا أب مريض نبركاب الله بس تنسقي مخنياتو مريض أب مقابر أيود إيو أب موت كأب بذكر يلبون أب جهنمون زمسكنو يلبون أمو كاب دكاس تركي تنبيخي ناب مدحانيكي من السحا أو أملاكي محرنن أدنن من نابتكي ومحساني أمين. سبحات العاب سبحات له بس قدس مؤسب زي ودا إلسابيت. إلسابيت هيسمعنا الخي ميوت على الخمسة حجخة حجي سمعنا مو السب زي ودا زي عالم زي قرب أركع لخطب له أنت شو مخوين له جج كوين سني أنت شو موصي له حارة أبونا الراي أو قال لهم أبنان عنا وانت صحفية بلنا سألت راح يدري أن هذا شراي قبر كوندي أقلكم والله صاني حنا يروح الجقن سألت راح يدري أن نزله حجها أنا كن رأينا رأيكم الله هو ثم البلد أنا قبل بل جمر اللي يا ممهر جمر اللي حارة شوف أنت شو بتلعب أبيت هايلايت ده قبره هو سبق ده مسيحي هو قل قرب سني بتسلامن بيمان مسي بزي ما تأنو تشاف حيزو سني تمجرشاق على ريون ذلو ولا حجي هو قرب صفا بلو حجها الجقرن يقني اللي الراي سبق ناين صحات فلوس أو بيتاي أرزا مع التأزياء أب قدمي خاب التكبار يكون بقال بحساب يكون بكله هو ساتنا لحد أنا يو نسخة روحن مفكر سابن سلزهون كام منتي قدس سمكا إلكا عارقنان حدقلنان أو أملاك بسلام كنحضر سلامويت ليتي هابنا أبزانا يدك أسك زينا كاب كله جنكت ناس أقبرنا كاب كله خفاتن كاب كله فتنان سلا فتنان سلا وأرقيكم حاجة قرب أرقيكم الراي كاب كله فتنة سلا ما يفلس أبدا اللي زلوا حجي دحان حنسى دحان كعرواية سوري موال سبدينا نيرنا هو كغسل دخ جمرة الجمرة ده عارة أما ذا أشي ما أسب زي ودا زي عالم زي خاء نزل عالم زنبر أنت زخون سي نفسين نسقر زخون مغنيات محلو أوكي يا كنت إني ربنا سوري الراي محلو أوكي نيرو
لعلا زلا لعلا زلا لعلا زلا هو كفلتات نو كفتات صلوت أيكونتن كفلتات صلوت هارقوين ميباته غيرات الجسا هو هراي كاتسلالا ويلك ما السب زي ودا زي عالم زيخة نزل عالم زنبر انت زخون سي نفسي نصر لخونا مغنيات محلو كنيرو جن كي اتتصيح زخونا تقبارات كن اتي ما كين عب قدمي اتي حقنا مزقلع عب عرات حاتيات تسطيكي عبتي شللتنيان كدعن سداخي كلخي انت ايو اتي اتبيو ملسي او كريستوس املاخي باتي ازيو زفرح فردخا السنبد نتي زلا علما فردخا انبركه باتي ملكتاوي نتبرقاوي برهانكا انقطقط ኣለኹ أنا حسوم دنوس عبراتي دك إسدلخو أب حيواتي ون زي قدس زخونكو نايتي تقبال كارت أبنت بموساد أفلبي إن وقعكو أو أملاخي أنا يبننيا هي أمو يغرب للي إبل الله ويزن وزل فنا والعالم عالم آمين آمين ونستسرنقل ممر سارة الرابوي دكتور سلام يتسمى هذا اوكي هون تدنقل نباري خيت قلت افصلال رديت كزرقحي نتي اب حلنا كما ابات الجماعة الكفو حسابات كبايا اليوم نتاهمنت نفسي بكنتنت ازيو حلواتات افيو وعلمو نابصلوت من نقاحن ابقسيا مكنياتو نسخي كاليتن مهرت لمن عليت عدنيخي عدمت حيوات نقسين املاخين قويتا يسوع كريستوس تسفاي ايخي هاليلويا أو بيتا بزاريت زيا معزة الراي برنستانا او بويتا بزاليتي زيانا عمو بزي حاتيات نحدر حلونا او أملاها بوتاتنا نسخا بروخ إخا برختك أزيو بزحيو قدس مكاون نزل ألم كبري زمول أيو آمين او بويتا كمتي أبخا توكلنا يزلنا محرتك خمقو تخنلنا أعينتي كل نعاها يسبيا اللوا نستغا خاء أب أوانو مغبي تبام او أملاخنان مدحانينان او تسفى كله وسنات مدري سمعنا او بويتا نسخا اخا أبزا عليك إزياء نزل ألم تدحننان تقبلنان آمين ويتا بروخ إخامو فردخا مهارنا او ويتا بروخ إخامو حقنتك أردأنا او ويتا بروخ إخامو كبرخا أبرهلنا او ويتا محرتك نزل ألم ينبر او ويتا نعي نتقبار إيدكا كاب ولدو ناب ولدو معقوبي سلزخونكا أي تنسجني او ويتا نعاخا بديلي يمو محارنن نفسين أدهنن النابلكو إسئل ألخو او ويتاي أبخا توكيل ألخو أمو أدحنني فأدكا خجبر كأ مهارتني نسخا أملاخي فالفالي هيوتي إخا ببرهانكا دما إنا برهان نرئي محرتكا نابتم زفلطخا كبرخا خاء ناب قناعات لبي تمጽእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም እትነብር ዘለኻ ኣቦናን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግብኦ ለምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰና እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀብፀብ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ተዘንቱ ኣሜን آمين وداسي سلس قدوس رزنت
ከመይ ምስልኩም እግዚአብሔር ይመስገን። ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምውታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ኦ ጎይታ መሓረና ምስጋና ንቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ኣሜን። ውዳሴ ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ጎይታ ኃጢአትና ደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ጽባብ ጽሐዮም መፍም ንእንተ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ነሕዋትና ነሓትና ከዓ ነፍሶም ዓረፍ ኦ ካብ ኃጢአት ዝኮንካ ጎይታ መሓረና ኦ ካብ ኃጢአት ዝኮንካ ጎይታ ርድአና ልማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን። ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ኣሜን። ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕንሳና እንደገልና ክፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኦዚት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚአብሔር ፀዋዕት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ኣንስቲ ብረኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽዩ ኦሙልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ እስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን። ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ትምኒት እሺ ከመይ ሲሆን መስገን ኦ ቅድስቲ ምልእቲ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ዓርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዘወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓሊጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘእሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዘወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ንቕርበልኪ ኦ ድንግል ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገና ተዘከርና ኣሜን። መእተዊ ጸሎተ ሃይማኖት ሙሉ ከመይ ውዕልኩም ኩልኩም ጸሎት ሃይማኖት ኣደ ሓቀኛ ብርሃን መኽብረኪ ቅድስቲ ድንግል ወላዲተ ኣምላኽ መድኃኒ ዓለም ዝወለድክልናን መጺኡ ከዓ ንነብስና ስለ ዘድሓነናን ነመስግነኪ ጎይታናን ንቁስናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልተኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ኣሜን ኣሜን። ናይ ሃይማኖት ጸሎት ኣይፎን ኢልኩም ኣትኩም ዘለኹም አለ ደም ታክቶ ጽጋቡ እዋ ጎይት ፍሮይነ አለ ከመይ ውዕልኩም ኩልኩም ኣሕዋት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣቦ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከተፈጥረ ምስ ህልው ዝኾነ ውሉድ ኣብ ዋሕደው ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኸቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብእኡ ዝፈጠረ
ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን። ምእንታና፣ ምእንቲ ሰብ፣ ምእንቲ ድሕነትና ኣብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ። ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጦስ ጲላጦስ ምእንታና ተሰቕለ፣ ሓመመ፣ መከራ መስቀል ተቐበለ፣ ሞተ፣ ተቐብረ። ኣብ ቅዱስ ጽሑፍ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ፣ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ፣ ኣብ የማና ብኡ ተቐመጠ፣ ከም ብሓድሽ ንህያዋን ንሙታን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ። ንመንግስቲ እውን መወዳእታ የብሉን። ጎይታና መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ ንኣምን። ብስብ ኣብን ወልድን ንሰግደሉ ነመስግኖ። ብነቢያት ዝተዛረበ እዩ። ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነ ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን። ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን። ንትንሣኤ ሙታት ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር። አሜን። ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢአትና ሓደገልና። ክሪያላይሶን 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 ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ ሶሪ ህይወት ሓድጎ ኦኬ ዶክተር ታንኪዩ ሰላም ከመይ ምስኹም ኩልኹም ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻ ብልግስናኻ ሙሉኣት እየን ኦኑ ኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ይኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭቅናን ብዘካ ከረዳኢ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቅረታን ምሕረትን ግበረልና እቲ ብድልየትናን ብዘይ ድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ዝሰርሕናዮ ስውር ጉሁድን ዝኾነ ሓጢአት ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጌታ ይቅረብ ኣለና ኦ ጌታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ብዝሒ ሓጢአት ኣይኹን ብቕዓት ምሕረትከ አምላክነ ወአኮበከ በከ
أملاكنا وأكو كما وسانه بكما رتك أملاكنا وعقوبك ما وسانه وقويتا بقات ورنا مسكانا غمزلنا غنسلب سمايات تنبر ربنا سمكا يقدس منقصات فاركان تاب سماي كم دما مدري يخون على تنجرانا لما هبلنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا انسانا دقلنا كوكفاد احنا نام بيرب فتنا يتأتونا منقصين حيلين كبرين نزل علمنا تكايما امين وزتي مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا غدنقلي خي بس قاهون دنقلي خي ودي جابير صوات قويتا سراوي سلام لك له سركان سبرختي خي فركر صوم برهون تسقى جابير مساقي وفست الدس والكي حتياتنا خسر يلنا نفت ودغي يسكر ساس منتنا محرت لمن لنا امين ناين الساعات صلوت وقويتا ابزا معت ذي ابكن مخاب تكباركم بقال حسابكم بكل واساتنا زحت انا يو صغار روحون مفكر سبن سلازغونكا انت تقدس مكاركا تعرقنا نحدقلنا واملاك سلام كنحضر سلامه وتيتحابنا ابزانا يدك اس غزينا خاب كل چنكتنا صغبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلوخان انا سلام الاكل اخلنا صقام بريرانت مفكر سب زغون حد ودخا ويتانا املاخنا مدحنا يسوع كريستوس يتبون مسئن كبرن وداسين غرمان زلكا معري خمس زغون واجبت منفس قدس المسكانة يقبعك حج نزل عالم من امين تحر نفس وكف ساعات صلت وقويتا محرنا مخرت كونا بزحلنا وامنس وكف ساعات انجزين سماي مدرن بخبرت سقر الكا كرسوس من عملخنا بعلنا ويت عقسم بزمحرات مسنيات ملأخان روحون نتمعنا زقدام يام حاتياتنياتات من التمحر نحات بنساعات من يسبه وقت كنبر برمت زيت دالي من تصب يمزل تسفع سمايات روح ونقول لنا بدحنا تتقدم وقويتا بزا ساعاتي انا بكل ساعاتات لما انا نتقبل هوتنا كان علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس قانا حساباتنا ننسى تمزيتنا ونسمى رحمامنا فوس حاتياتنا حدا قالنا كان كل غفو حازن سكات برد عنا كلنا ممكن نقب قدسان ملاك تحلونا نودت الناس كان مرحمة انتي نابت زي مرمرن زي وسن تفلتات كان بس عدلنا سخانزل على مبروخي امين او قويتا بقعات كرنا بمسقانا غمزيلنا خنصلي بسمايات تنبر ربنا سمكاي قدس نقصات مسافة أركام تاب سمايكم دمام دريكم على تنجرانا لما هبلنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا انسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتون نقصنا حيلين كبر نزل على منات كايما امين وزتي مريم بنا قدس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا غدن قلي خي بسقاهون دنقلي ادي جابير صوات قويتا سراوي سلام لك له نسخي كان سبرختي خي فركر صمرهم تسقا جابير مساقي وفست دس بالكي حتياتنا خسر يلنا نفت ودغ يسكر ساس منتنا محرت لمن لنا امين كبر مسكانا املاخي خون امين امين قال هوت يسمع لنا تسألي صلوت أبزفان أملاح قريبو معاد زغرر محرات زورد برخت زبزح يقبرلنا زخبركم حزب اكزابير كلهم نزي قدس بيت خريستيان تهبوني عربي صلوة ساركن كمون مصنعتي مصحف قدس أبزاز زلهم خونكم أب كل خرنعات عالم بانك أدوان بتبعاتن تكاتات الوزل لهم قدس بيت خريستيان اسيت ساركان أسبت فتاني خفالكم تبل تخصاب حجي بدحان سلام عكيبو أبز قدس قوائي خنساتف عدلن فقادن هيبو زردانا زعاقبنا بعين محرتو زتمتنا فتارينا أملاك قدسان ناي بحر مسقانا يبصحيو نخلهم بس ساعات زي أبسببا أبسقم أبشقر نزلو رهوا سلام كسانت عرفتي هبهم أبيت ما أسرت نزلو موسى يفتر لهم بموت سقان استفلينا جنة منقس سمايات هاجر قدسان يوارسهم أمرير حزن نزلهم دبس قدسان يدبسكم نقول له نخا زستوعب أمره يبو موداتنا يسبقلنا كم فقط إخزابير لومي أبز حلف جزينا معرف حمش ملقت هواري قدس باولوس نفس برومي إنارينا لومي كم فقط إخزابير معرف شدش إنهري حافشاوي رديت من أنت فهلونا حاونا ممهر تخماريام صماق ناي معرف شدش كم بقولنا يما
نازمس قلصلنا بدحريو كنا نبوينا خنا نبب كلنا حفش أورديت من تخلونا سلازي أو دمهرت ناب ممهر تخل مريم يا غني الله يا أبي مريتا سلام كميك أنيهم مسكن نحن استمسكنا يا أخوان رأي رأيكم على دي سلايد ورل رأي قرأ بسم الله أول ومنفس قدوس هذا أملاك آمين محجي معرف شدشتينا هنرئي كمتي أبونا بمرجيتا زبلو معرف حمشتر إنا نيرنا جن ما قد سألتنا تأتقون هاري بولس بزعبا اتنايزي إن كلتا الحلفة يو لزارة بابزي أمالتي يقصل كمتي بزعبا حاتيات كمون حاتيات كالإلا زغئل ويكا خلقسو زغئل بتأمكات جيرنا خناتهم دلنا إيزبل أجي كمون بزعبات أمكات يقلت متأمك بحال كله حاتياتك موجاد مالتي يبل جن السوت رح يكون انكا انت خوانا جن تأمكات كابزين العلي أقداس النت كمزلو يبره صنح لنا هون رأينا خمي جيرنا إنا نحنا توهادو أورثودوكس نتأمكات نريئو تم كالوت بتخسيانات كا different denomination مالتي كمي جيرهم نتأمكات زريئو مالتي بزعبات السب بتسأق أملاخ من انتخ عبي بقات سالي حاتيات كم زقبر زقلت موجوته يلعل ويكا يقلت مالتي هجي إتهم مس كريستوس زلو كمون بتأمكات عبيلهم مسؤو أم مسكال كم زموتو يقلت أمكات ندع تتأمكا ترجمنا يتأمكاتي مالتي كنت أما كلنا لكع كم كريستوس زموته أحد سلسة معلت إذا تنسأ لكع سلسة جزء أبتماي تتألق بمطلقيو أمكاتناتنا يتحل مالتيو لكع كم تناي سلسة معلت غينو مس كريستوس تسينا لنا مس كريستوس ميتنا مس كريستوس تسينا لنا مالتي حدش هوت لنا بزي مخنيات الزخاء نتي مبزحتو جزء نسبات كم زحاتو زقبرهم نجارات زعالم زيا حديقهم يحدقوا مالتي مستتأمكا حجي ميت كأخا مالتي نتي ناي سقاو زخوانا نجارات سخت قد فوق بأكا تمكات تمني يسوع كريستوس تقبلوا سبات نحاتيات كم زموتو بحاتيات مخنيات كم زي تحازو يوز قبر حجي نزخ خلنا كم زي حسابهم محادثة بزموته بسقا زموته سي ريسا مالتي let's say فتاو مقبي إنيرون بالله مقبن دحك قريب كارلوس كبال أو يخيل ده ولا عنده فتاو خلا يكلني دخونا نجر ولا حاتياتون نتي زموته مالتي كا نتي بسقا زموته مستتأمق مالتي حاتيات كلوجبو أي كلني ميت كاس لزخون كان حاتيات كلوجبك أي كلني انت دقا أبتنا كريستوس غوندي تتأنقع كالله مالتي حجي مستتأمقنا نحاتيات موتاتنا يزبل الله بزحات سبات أملاخ بموت كريستوس أبيلو حاتيات سلا زحادقن كل حاتيات سلا توجدن زيادة حاتيات مقبار صقو خمسة بزح يماغوت حجي أبتا معرف حموشت فقد إسراخ بالكولوسي أبسا مزبزحسي بو خاات صقاي بزح إذا جنك بالكولو بناي يسوع كريستوس سقلت يزبل دلو معناته بزح أبسا سلا نبره بتحنتي موت ناي كريستوس صقا مليء مالتي كلاتنا ودحنا مالتي نخلاتنا يميتنا نزم حجي كريستيانينا نبلت راح يكون نمول عالمي سو نزيئة متان كيت أوي وايلو هواري باولوس انتا يزبل باروت حاتيات كنكون كم زي نخل حجي نتي تجزئو بارياناتي خمالتي تدع مستت فتخونكا بارياناي مستيخا تدع غويلات فتخونكا بارياناي غويلة صدق تفتخونكا خان صدق ناي بارياناي كريستوس يخا منات هواري باولوس أفتا معرف حدا خجمر كولوس انتا يلو بجمر باريا كريستوس انت أنا كريستوس كونكا باريا كريستوس يخا مالتي اتم من كريستوس تقبلوا أنا حاتيات سلازموتو حدشتي فترتهم هجي born again زبحال الله are you born again yes we are born again وكا كالا هيوت تولينا إنا نحن بتأمكات كم زخل بحال كله ولا أون عالم كم كم زي كونه
تنقرهم أنت هونت نجزء رأسهم كم حدش سب جيرهم كقربوا اللهم مالتي yes اتناك أرم زنبرناتي مويتي يلا I'm not the same person كم تقدم تفلتنا يكون كنبل يقبع عنا مالتي مهناتي مويتي يسو كم سرحة ينسرحنينا سبعة وحري حاتيات وكو أنت هونه تم بخريستوس التولد جنا كابو كرحكو اللهم يبل الجهارة بولس كريستوس أمسك المسموته حاتياتنا مسؤ كم زموته حاتياتنا بخمي مسؤ كم زخانه كم زموته يقلت حجينا من تايد بالدلو انت رأخ نولد كلنا ويكا أخسك كله مسؤ انت رأمويتنا كتسئن كلها مسئنا تسئنا حجي حدش هيوت هيزو خم تسئن كم بحدش مستنسئ كاب حاتيات زتصري حدش أكلات فطرتون كونه إذا خاطر تنسى كريستوس مسمولك كوزتو حادو سبنت حيجي تسي نحن خالك كم إينا نتسئ مالتي تناك أدم سبنتنا نزبرس دربي ناسي حدش لبسينا نلبس جابنا يتم كتن تداتري يخونكم هتان كتم كله بنايك أدم شارك جيروم يهبوم نتم كهن مالتي وي كانت دياقون دحر تم أبوخ هبوه قلونتي أبالي كامالتي جن بحدش نتقلا صعدا جيروم يقبلوه إذا خاطر ترجم الله دحر أبيك الشوية بمرجيتها زيارة قلت لنا أمبر إذا خاطر ترجم الله حدش يوصل زخونه أب حدش نجار قبل الله أب صعدا زخونه صعدا يمهنا تقول عسي ولا حنتي ولا عبيت أنت تطمئن كأشعر صعدا it's clean سلازم كريستوس كنقبله خلنا حاتياتنا وي حاتيات سجانا مسؤ مويتو نحناون نتصر مالتي ولا حنتي يبلنا دحرينا مصاوس عبين بعلنا إنا دا أمبر مستتأمقنا تصرينا إنا that's it مس كريستوس مويتنا مس كريستوس تنسينا إنا مالتي باولوس كم زولو حدشت فترة كنكونن قدسنا كنسعبن يقبع عنا مالتي كاب شعات حيزنا شعو نحن حدشت فترتنا أبت ببزح حاتيات زركبلو أبو خاء ببزحي تصقا يركب أنتوي تغيسياني رئيزيا كحال فائدهن بحاتيات نخين اتصل زقابرنا خالق مخنيات دما درو باروت حاتيات ماتان كي نخون إيو انترا بحاتيات كتسيلنا باروتنا حاتيات كنكونينا نشيط أنسن وبزق لنا مالتي نحاتيات مقلقالك موت يسعب عسب حاتيات موتي مالتي نأملاخ مقلقال جن باريا كريستوس مخانجن زل عالماوي هوت يهب إذا أبو كريستوس كم تناي موت هيكونن حاتيات تجركا تموت سناي نجر تجركا خاني زل عالم هوت تركب هيكونن بتسقاس للنبر ياس نأملاخ مثل نقلقل بكريستوس ندحن مالتي حجي كم زي بجبرنا متان كين ندحن ويكا بتسقوهم ندحن تجبرنا يدليو دكا نعم مسعب يدليو جن بجبرنا وي بأمنتنا راح كم دينا دحن بتسقى أملاك كم ندحن جن السخاء أقداس خم دحين مهنات أمنت بدي تجبر كونتي الوي ጥምቀት ሞትን ቀብርን ትንሣኤን ማለት እዩ ክርስቶስ ብትንሣኤ ኣቢሉ ክብሪ ኣቦ ኣብኡ ተጋልፀ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ካርኢና ኢና ክጥመቕ ከሎ ብጥምቀት ሓድሽ ትውልዲ እንረኽበሉ እዋን እዩ we are born again እዚኣ ኸ መሊሱ እዩ ዝደጋግማ ነዚኣ ድሕሪ ሓድሽ ህይወት ክርስቶስ ዝኣ እምበር ኣነ ኣይኮንኩን ኣብ ህይወተይ ዝነብር ሕጂ ንሕና እቲ ህይወትና ልክዕ ከም ናይ ክርስቶስ ኮይኑ I want to be like Christ. معناته ولا خنفلتر كلنا ون بمنتين تفتيرنا بأمثالهم مش أجيكم أخون كونا لنا تتارجتنا الناس كل جزء كريستوس كونا لنا إذا حد الشيء وتزي هو كريستوس أبس منتي من بار مالتي بمثلنا تعرف بالتخالي ملؤلية بمرجتها بملكنا here we go حجي نسعى مالتي زي تا نري عدل ناسي بخوم سلة تفترنا نحنا كم أخن قبري زقبأنا بمثل موت عبيلنا مستسقلنا باروت حاتيات أين خونين إينا يقداس كاب حاتيات حارئينا حجي حاتيات زبحل يبلنا مالتي
بدحريو حاتيات نمصو بانا جن زي مالتي انت راه بعلنا غيرنايو ناب حاتيات ناي باريا ناي حاتيات نخونا لنا ترى ان خريستوس كوينا حنصعب جن باريا خريستوس نخونا لنا صقا املاح كان ركب ابزياتا حنسا تبل دلا الجين تراريهم حنسا تا طمقت حنسا طرحت كي طمقت كدغاغما يكلني خريستوس حنسا يتسيو that's it كلا عيسى يتسئني كلا عيسى يموتني that's why حنت طمقت نبل اجي بزح غزي يمصيو كم حتوتات قال اني اورثودوكسي كاب كال بتخسيان زمصه نمنتا ام زطمقو قال يبلو خونو كاب كال بتخسيان كمصن كله دي اورثودوكس مالتي يخطمق كله معناته بتقنع حقي بتقنع امنت سلازي تطمقه تطمقتي طمقتي له ايقصرني اجي ايتطمقن ولا كو طمقتي انتبلوسي ايتطمقن طمقت ايكونن بتقنع اورثودوكس زخونه بتقنع كريستنا زخونه سلازي تطمقه ايتطمقن ግን ካብ ካልእ ክርስቲያን ካብ ካልእ ኦርቶዶክስ ወይ ካብ ናይ ኢትዮጵያ ካብ ናይ ግብፂ ካብ ናይ አርመኒ ካብ ካልኦት ዝመፀ ግን ከም ስርዓት ምሳና ከመይን ክገብሩ ይኽእሉ እዮም ህሊ ከመይን ክወስዱ ይኽእሉ እዮም ማለት እዩ ምጥማቅ የድልዮምኒ ምሳና ክሓብሩ ይኽእሉ እዮም ማለት እዩ ሕጂ እንታይ እያ ትብል ድሕሪኡ ግን ንኣምላኽ ህያው ኩን ብተግባራትካ ክብሪ ንኣምላኽ ይኹን ተግባር እቲ ትገብሮ ኩሉስ ክብሪ ንኣምላኽ እቲ ትገብሮ ነገራት ንክብሪ ኣምላኽ ኢልካ ግበሮ ولا نعخا يتقمك هذا أمر نخبر أملاح كأ تتأكد منهم هناتو نعاي تقمني إل كان خالق سب تقول أنت رأخوينه نخبر أملاح يكونن حجي أب تحت تسقى سلزلنا حاتيات أب تحتي حاتيات كن مركوس أين خلينينا ويكاني حاتيات كن قبل أين خلينينا والدي زي أنا بروتستان and Orthodox سامس يدلهم تسقى أملاح نحاتياتي يقرأ خبل الليل زي أنا تاتهم أمنيتها معناته حنسا عند حرام ينس دلاي كبر خلي ولا حنتي زخانة يقول تراجع راسي بتسقى أملاخ سل ندحن بتكبرنا سل زين دحن ترى أمينة ولا حنت نحن عجنكم يكوننا نبل دحنا عنا بسقلاته ندحن علينا كل جزء بقدس قربان بنستحن دا جبرنا بتسنى ينجر دا جبرنا بتأملخنا الزليلنا دا جبرنا أبكال أي متعاطف خندحنينا إذا خا بارود كريستوس بمخاننا فقاد إزغابير إندا جبرنا أنت دعت أنيحنا مالتي قعسنا نوزلك كم تم قدسنا بوتاتنا قعزهم دودو كم أتم قعزنا أنت دع ودينا خاني إذا خا تسفل لنا نحن تدي كوينو جن دحنا إنا خنبلا ينخلينا نحنا it's a process دحنا إنا ندحنا لنا معلتا وإنا ندحن كن دحينا خا إزي تسفانا مناتو كريستيان بتسفى إذن بل الساعة تسفانا بلا نحنا باروت نتي إن الزوزو إنا نخون نحاتيات وينتصدقي إذا عيوت أقا سلازخونة نأملاخ مسقانا يخون يبل إتم باروت حاتيات زنبورو نقال أملاخ بمئزاز باروت صدقي يخون كلاتنا مالتي انت أبكال إننا برنيرنا باروت أملاخ مسكوننا شعو باروت صدق نخون مالتي إذا خا بلب خات قبري كاوشت خازمتي بكل انتنا خا مالتي ناي سنبت راح كخون كم دي بلو كل جزء بوتاتنا مهورنا بناي جزء رأس خانات النت بديليت كاي مهنات أملاخ سلزفت والناسي فريدم هيبناي كاب حاتيات حارة مسوطاكا باريات صدق خد كون إيخا أوريب أولوس كم زيبل أبرومي معرف حادة فلا حادة أولوس باريا يوسوس كريستوس نرخصتن نعمتان مقلقال ويكا باريا حاتيات مخان ناي زقارة دا عمتا يمرح مغنياتو عصب حاتيات موتيو بفلاي كأمس فلت كايو مستعام كايو ترى أخا أولجيسكا ترى عابي مقطعات خامتك مالتي زي فلت تقعد فلت دحانو كاخب أي بحالني جن تي حقلو بونا اللي كم تحقتها دراني محجي جن مسفلت كزيادة جن بوخت نبري كبعك مالتي إذا ما بزحتو نوتس نعايز قبركو إيجن تنبارات أملاخ زخونو كاب أقلقلوت عمسا سيطان حارا زخونو قدس هيوت بمرأي نقدسنا يقلقلو مالتي كل نقر نقبرو نخبل أملاخ
ኣብ ቤተክርስትያን መብዛሕትኡ ሰብ ከተገልግሉ ኢኹም ተገልግሉ ብዙሓት ኣለዉ እዚ ከዓ ንክብሪ ኣምላኽ ኢሎም ዝገብሮ እምበር ንክረኣየለ ይኮና ትገብሮ ማለት እዩ ኣብ ሓጢኣት ምንባር ግን ሕፍረት ጣዕሳ ወይ ከዓ ጊልት ዝብል ናይ ገበን ስምዒት ይስማዓካ ፍርሂ ይስማዓካ ከምኡውን ሞት ዘምፅእ ዓስቢ የምፅእ ማለት እዩ ንኣምላኽ ምግልጋል ግና ፍረ ቅድስና የፍሪ ኣብ መወዳእታ ከዓ ዘለኣለመ ሂወት ብኢየሱስ ክርስቶስ ይህበና ማለት እዩ ክብርን ምስጋናን ንእግዚኣብሔር ይኹን ፅኒኢልኩም ስለዝሰማዕኩምኒ እግዚኣብሔር ፅኒኢሉ ይስማዕኩም ስብሃት ለእግዚኣብሔር ኣብዚ ኣወዲእ ኣለኹ ምናልባት ገለገለ ዝተረፈ እንተሎ ሕተት ኣለኩም ድሓን ከም ፍቃድ እግዚአብሔር ኣበይ ሙርጌታ ኣበቀሺ ቃል ህይወት ይስማዓልና አሜን ቃል ህይወት ይስማዓልና ንኩልና ሙያኹም ይባርክ እግዚአብሔር الراي كم فقط እግዚአብሔር كلهم ህዝበ እግዚአብሔር መምህርት ማርያም ምዕራፍ 6 يوم كገልጹልና ጸኒሖም ምዕራፍ 6 ሮሜ ምዕራፍ 6 ንባቡ ክንሪኦ ኢና ንምንታይ ናት መግለጺ ኣቀዲምና ኣቅሪብናዮ ከነንብቦ ከለና ምእንቲ ግልጽ ይኮነልና እዩ ስለዚ ከተንብቡ ዝተዳለኹም ዝጥዕመኩም ተዳኣ ሃሊኹም معرف كندية معرف شدشة رومي معرف شدشة كتم ببوز تعمكم راي كنا نبدأ تعملنا تراي ولا من باب تراي أمديبنا من أنتي تحفش أو تحسوا أنت إذا بزلهم ريا من أنتي الراي كنبب أبونا رجيتا الراي مع ذاك بسان كاب حديق صاب 14 زلو الراي كالوت أنا هنتو أبونا الراي من قبل تمنيتي الراي ماما تمنيت كاب 15 صاب 23 زلو السلام على ذاك الدسان يرى الذي حدا كل ثانية أبزا سكرين دلالي هو دحن كجز ندم بكخزر كزرقها أجمر هو امبارسي انتاي كنبل إينا تقام انتي كعزسي أب حاتيادو نسمع يا أيفالنان إحنا كاب حاتيات نموتنا كمي إلنا حجي أو نبر ويس بكريستوس إيسوس تتأمعنا زبلنا كلنا بموت كم تتأمعنا دو أي تفلطون إهم امبارسي كمتي كريستوس بخبري أبوه كاب موتا زتنسئ قوموا خا نحنا بحدش هيوت مأنتي كنملالس ناب موت بتمكت مسؤول تغبيرنا مويتنا نموتو مسيلو حبرتو انت خوين الناس قوموا خا بتنسعيو كنحابرو إنا أمين اتي زموتي كاب حاتيات حارا وطي مو ازي داقم نحاتيات زي قزاء اتي ناي حاتيات سقا مأنتي كتأفق اتي أرقيت سبنا مسؤول كم اتساقله فليقنا ألنا اتي كاب موتا زتنسئ كريستوس
مليسو كم زي موت موتون أبو كم زي ملخ فليتنا نحنا مس كريستوس كم موت ناس مس ما بهيوت كم إن نبر نأمن علينا مالت موتو حنسا نخل جيزي كاب حاتياتيو زموته هيوتو جنا نأملاخ يزنبر كومو دما نسغاتكم كاب حاتيات كم زموتكم بكريستوس إيسوس جنا نأملاخ هيوان كم زخونكم رؤسكم قصروا امبارسي نتمنيت كي تأززوا أبزي مواتي سقاهم حاتيات أينقس تحتي تسقى أمبر تحتي حقي سلازي كونكم حاتيات أي ملككم إيو أمو كم ميتكم زتنسؤوا رؤسكم نأملاخ وفيو أمبر نأكلاتكم أزوار عن حاتيات أي تقبروا نأكلاتكم سي أزوار صدقي نأملاخ تأ تقبروا على هوت يسمع لنا مع ذاك الدسان الراي هبتنا تمني تعدينا هبتنا እሺ እንታይ ከንበል ትሕቲ ዝፀጋ እምበር ትሕቲ ሕጊ ካብ ዘይኮናስ ሓጢኣት ዶ ንግበር ያ ኣይፋልናን ንምእዛዝ ባሮት ክትኮኑ ርእስኹም ንእትህብዎ ሓጢኣት እንተኮይኑ ንሞት ንምእዛዝ እንተኮይኑ ንጽድቂ ነቲ እትእዘዝዎስ ባሮቱ ከም ዝኾንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ቀደም ባሮት ሓጢኣት ነርኩምሲ ካብ ሓጢኣት ሓራ ምስ ወፃእኹም ንጽድቂ ተገዛእኩም ነቲ እተዋህበኩም ምሳሌ ምህሮ ካብ ልቢ ስለ ዝተኣዘዝኩም ግና ንኣምላኽ ስብሃት ይኹኖ ስለ ድኻም ስጋኹም በዘራርባ ሰብ እዛረብ ኣለኹ ከምቲ ንርኽሰትን ግፍዕን ናብ ምፍራስ ሕጊ ኣካላትኩም ንባርነት ዝወፈኹም ከምኡ ድማ ሕጂ ንጽድቂ ናብ ቅዱስ ክግዛእ ኣካላትኩም ወፍዩ ባሮት ሓጢኣት كلهم سي كاب صدقي وصات حارا إخوم زنبركم موداتو موت سلازخونه بزلومي التحافرلو زلهم انت زي كوينوس باتي جيزيتي انتاي فريون يركم عسب حاتياتي موتيو وهبت أجا أملاخنا بخرصوص يسوس قويتانا نايزل عالم هيواتيو حجيقنا كاب حاتيات حارا سلازوصاهم نا أملاخون سلتجزاهم فريهم قدسنا خوينو الله مودعتا خا نايزل عالم هيوت إيو آمين على هوت يسمع لنا آمين على هوت يسمع لنا الراي ما ذاك دسان حبتنا خابت زنبب كيو حفش شاور الديت إذن تردي تبلي يحسر عبالك تقلت لنا እግዚአብሔር بزقلت سلكي سكرين تحت ياكونا الراي مبارسي انتاك نبلينات كعزيزي كعبات هو زي أسي مرج أي هبلنا له مال ناسي قاينا حنا لذي فتحاتيات كا حاتياتي اندافلت كا خدأتو دي خاد اللكاس ويس نتي تسقاس توهب كايو ممليس كا عند عزيز خير أب هيوت كا خياتو حاتيات ክርስቶስ ንሓጢኣትና ይሞቱ ሓጢኣትና ስለ ዝሞተና ከዓ ንሕና ነቲ ሓጢኣት ክንቀትሎ ከም ዘለና እየ ኣይፋልናን ነስካብ ሓጢኣት ዝሞትና ከመይ ኢልና ሕጂ ኣብኡ ክንነብር هو ኣብ ሓጢኣት ክንነብር የብልናን ዓና ንሓጢኣትና ሞይቱልና ክርስቶስ ናብቲ ዘድሓነና ኣምላኽ ከዓ መሊስና ንሞት ክንዕድም ንነፍስና ከም ዘይግባአና ማለት ይነግረና ወይስ ብክርስቶስ ኢየሱስ ተጠመቅና ዘበልና ኩላትና ብሞቱ ከም ተጠመቅና ዶ ኣይንፈልጥን ኢኹም هو እዚኣሲ ክርስቶስ ምእንታና ሞይቱልና ብጥምቀት ከዓ ምስኡ ከም ንላገብ ገይርናሲ ብሞቱ
ወይስ ብክርስቶስ ኢየሱስ ተጠመቕና ዘበልና ኩላትና ብሞቱ ከም እተጠመቕናዶ ኣይትፈልጡን ኢኹም። هو እዚ ኣዝዩ ብዕምቆት ርድኢት ክህልወና ከም ዝግብኦ ጥምቀት ብጥምቀት ንሕና ድሒና እግዚአብሔር ከዓ ነዚ ጥምቀት እውን ኣዝዩ ብዕምቆት ክንርድኦ ከም ዝግባአና ጥምቀት ሓንቲ ምዃና አንተ እውን መምህር ተኽሉ ገሊፅዋ እዩ። هو ንሕና ንጥምቕ ተጠሚቕና ከዓ ኮንቲኑ ንቅፅጋዕ ክርስቶስ ኣብቲ ዝመደበና ቦታ ስጋዕ ንኸይድ ኩሉ ግዜ ምስኡ ክንከውን ከም ዘለና ማለት እዩ። ጥምቀት ኣብ ሂወትና ኣገዳሲ ብጥምቀት ስለዝድሓን እምበኣርሲ ከምቲ ክርስቶስ ብክብሪ ኣቡኡ ከም ሙታን ዝተንስአ ከምኡ ከዓ ንሕና ብሓድሽ ሂወት ምእንቲ ክንመላለስ ናብ ሞት ብጥምቀት ምስኡ ተቐበልና። ብጥምቀት ምስኡ ጥሒልና ዝወፃና ክርስቶስ ኣርኣያ ዝኾነና ብዘይ ጥምቀት ከዓ ድሕነት ከምዘየለ ተጠመቕካ ከዓ ኮንቲኑ ክትቅፅሎ እቲ ጥምቀት ሓደ እዩ። እቲ ሂወትካ ግን ኩሉ ግዜ ምስ ክርስቶስ ዝተጣበቐ ክኸውን ሓንሳእ ድሒነ እሞ ይኣክል ዝበሃል ነገር ከምዘየለ ሓውና መምህር ተኽሉ ገሊፅዋ ነይሩ። ንሕና ድሒና ኢና ንድሕና ኣለና ክንድሕን ከዓ ስጋዕ ክርስቶስ ዝመፅእ ከዓ ቀፃሊ ምዃኑ ሂወትና ምስኡ ማለት እዩ። ብእምነት ጥራይ ከምዘይ ንፀድቕ ክልቲኡ ከምዘየለ ብእምነትን ብግብርን ክልቲኡ ከምዘድልየና እቲ እምነትና ኦርቶዶክስ ዘለና ንዓና ክልቲኡ ከም ዘጠቓለለ ማለት እዩ። ብሓደ እምነት ጥራይ ብእምነት ጥራይ ድሒንካ ከሞ ድላይካ ግበር ከምዘየለ ኣብ ኦርቶዶክስ ከምዘየለ ንድሕን ንገብር ሂወትና ኩሉ ክልቲኡ ዘሳነየ ምዃኑ ሞይትና ንሞቱ መሲሉ ሕብረቱ እንተኮይናስ ከምኡ ከዓ ብትንሳኤኡ ክንሓብር ኢና ብሓቂ ሞይትና ንሞቱ መሲሉ ሕብረት እንተኮይናስ ከምኡ ከዓ ብትንሳኤኡ ክንሓብር ኢና ብሓቂ ክርስቶስ ክንሓብር እቲ ዝሞተ ካብ ሓጢኣት ሓራ ወፂኡ እሞ ሕጂ እዚ ዳግም ንሓጢኣት ከይግዛእ ነቲ ናይ ሓጢኣት ስጋ ምእንቲ ከጠፍእ እቲ ኣረጊት ሰብና ምስኡ ከም ዝተሰቐለ ፈሊጥና ኣለና። እወ ንሕና ስለና ዝሞተ ነቲ ሓጢኣት ከዓ ክንቀትሎ ከም ዘለና ኩሉ ግዜ ንሓጢኣትና ዝሞተ ክርስቶስ ንሕና ከዓ ንሓጢኣት ኣይፋልክን ንብል ሓጢኣት ኣዝዩ ፍንፍን ሞት ከዓ የምፅእ ማለት ሓጢኣት እንታይ የምፅእ ሞት የምፅእ እቲ ካብ ሞታት ዝተንስአ ክርስቶስ መሊሱ ከም ዘይመውት ሞይቱ እውን ኣብኡ ከም ዘይምለኽ ፈሊጥና ንሕና ምስ ክርስቶስ ካብ ሞትናስ ምስኡ ድማ ብሂወት ከም እንነብር ንኣምን ብሓቂ እዚ እምነትና ንሕና ክርስቶስ ምእንታና ሞይቱ ንሕና ከዓ ምስኡ ሂወትና ምስኡ ከም ትነብር ምስኡ ድማ ብሂወት ክንነብር ኢና ንሕና ሞይትልና እሱ ዋላ እኳ ኣብዛ ምድሪ ስጋና እንተሞተት እታ ነፍስና ግን ምስ ክርስቶስ ክትንስኣ ማለት እዩ። እንደገና ዳግማይ ክትንስእ ኢና ማለት ሞት ብሓንሳእ ኩሉ ግዜ ካብ ሓጢኣት እዩ ዝሞተ ሂወትና ግና ንኣምላኽ እዩ ዝነብር ማለት ሞት ሓንሳእ እዩ ኩሉ ግዜ ሞት ሲ ሓንሳእ ግን ኩሉ ግዜ ኣብ ሲኦል ክትነብር ዶ ይሕሸካስ ወይስ ምስ ክርስቶስ ዳግም ክትስእ ሓጢኣት እንታይ የምፅእ ሞት ከም ዘምፅእ ኩላህና ንርድኦ ኢና ማለት እዩ። ንሕና ከዓ ሞይትና ከምዘይ ንተርፍ ምስ ክርስቶስ ከምትስእ ኣብ ሰማይ ምስኡ ገፁ ክንሪኦ ከምኡ ድማ ንስኻትኩም ካብ ሓጢኣት ከም ዝሞትኩም ብክርስቶስ ኢየሱስ ግና ንኣምላኽ ህያዋናን ከም ዝኾንኩም ርእስኹም ቁፀሩ ሓቂ እዚኣታ ምድሪ ከለና ትንገረና ንሕና ህያዋንን ምዃን ከምኡ ድማ ሓጢኣተኛታት ኢና ክርስቶስ ግን ብጥምቀት ኣድሒንና እዩ ንኣምን እምበኣርሲ ንትምኒት ከይትእዘዙ ካብዚ ምዋቲ ስጋኹም ሓጢኣት ኣይንገስ ኣብዚ 12 ከዓ ፅቡቅ ከዓ እምበኣርሲ ትምኒት ማለት ብዙሕ ናይ ትምኒታት ንትምነዮ ዝኾነ ማለት እቲ ሕማቅ ትምኒት ኩሉ ዘጠቃለለ ሕማቅ ዘበለ ክንቀትሎ ከም ዘለና ክንእዘዙ ከም ዘይብልና ምክንያቱ እዚ ስጋና እዚ
ክርስቶስ ብንጹህ ክንነብረሉ በትሱ ዝፈትዎ በትሱ ዝደልዮ ክንከይድ ደኣምበር ሓጢኣት ዘስዕብ ኣብ ሂወትና ክገዝኣና ከም ዘይብሉ ንሓጢኣት ክቀፋ ከም ዘለና ትርድእኒ ትሕቲ ሕጊ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ስለ ዘይኮንኩም ሓጢኣት ኣይመልኮምኩም እዩ እሞ ሞይትኩም ተንሲእኩም ሞይትና ከም ዝተሰዕረ ርእስኩም ንኣምላኽ ኣወፍዩ እምበር ንኣካላትኩም ኣፅዋር ዓመፃ ንሓጢኣት ኣይትገብርዎ ምክንያቱ እሕሊፍና ንሰውነትና ሓጢኣት ክንባ ከም ዘይብልና ብንጹህ ብጥንቃቐ ክንከይድ ከም ዘለና ሓጢኣት ፉንፉን ዘበለ ኩሉ ምናልባት ተፀቢዕካ ሸገረኒ ግን እግዚአብሔር ዘይሕጉስ ነገር ኩሉ ግዜ ካብ ሂወትና ከነርሕቆ ዘለና ቦታ ከም ዘይብሉ ኣብ ሓንጎልና ቦታ ከም ዘይብሉ ኣብ ሰውነትና ኩሉ ሓጢኣት ዘበለ ክርስቶስ ዘይፈቶ ብዝተፈላለየ መልክዕ ሓጢኣት ብዙሕ ነገራት ዘጠቃልል ማለት እዩ እግዚአብሔር ዘይፈቶ ኩሉ ግዜ ፉንፉን ምዃኑ ሪጀክት ክንገብሮ ኣለና ሰውነትና ወዲያ ዲያቦና هو الله يمسكن وحوسو استقبلكو دحن بعلكم عريو صبالو ماذا ቅዱሳን ሓብትና ምግላጽ የብጽሐልክ እግዚአብሔር ዘመን አገልግሎት ኪባርኽ ከምቲ ሓብትና መዓዛ ቅዱሳን ክትገልጸልና ጸንሐት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብምንታይ እዩ ዝጅምር ብመግለጺ ይጅምር ከምቲ መምህር ተኸማርያውን ዝበሉና ብጸጋ ስለ ዝበለብቲ ቀዳማይ ሞ ጸጋ ሓጢአት ጸጋ ዝዕዝዝ ተኮይኑስ ሓጢአት ደንግበር ከመይ ገርና ንሕና ካብ ሓጢአት ዝሞትና ከመይ ገርና ካላ አይሉ መብርሂ እንዳገበረ ሞት ክርስቶስ እንዳገበረ ይመጽእ ኣብ ቁጥሪ 5 ዘሎ ካኡ ምኽሪ እንዳሃበ መጽዩ ሞትና ንሞቱ መሲሉ ኣብ ሞቱን ተሓቢርናያስ ኣብ ትንሳኤ ከዓ ክንሓብሮ ኢና እዚ ካብቲ ዓብይ ተስፋ ናይ ዝምዕራፍ እዚ ሞትና ንሞቱ መሲሉ ኣብ ሞቱን ተሓቢርናዮ ኣብ ትንሳኤ ከዓ ክንሓብሮ ኢና እቲ ተስፋታት እንዳሃበ ጸኒሑ ኣብ ቁጥሪ 12 ግን ቀጥታዊ ዝኾነ ትእዛዝ ይጅምር ማለት እንታይ ኢሉ ኣብ ዝመዋተ ስጋኹም ሓጢአት ኣይንገስ ዝሞተ እዩ ጽባሕ ከዓ ክመውት እዩ ኣብ ዝመዋቲ ስጋኹም ነትምኒቱ ከይትእዘዙ ኣብ ዝመዋተ ስጋኹም ሓጢአት ኣይንገስ መዛዘሚ ናይቲ ቀዳማይ ኣርእስቲ ክገልጾ እዩ ካልኣይ ውንዑ ከስፈሕ እዩ ስለዚ ከም መይቶም ዝተንስኡ ርእስኹም ንኣምላኽ ወፊ ይብሉ ኣብዚያ መምህር ጽቡቕ ገይሮም ገሊፆም እያመ ዝመተ ሰብሲ ዋላ ናይ መስተ ወልፍን ተነበሮ ዋላ ናይ ምዝራብ ወልፍን ተነበሮ ምስ ሞተ ሓንሳብ ንሓዋሩን ክበልዕ ኣይክእል ክሰቲ ይክእል ክዛረብ ኣይክእል ዋላ ሓንቲ ክገብር ኣይክእል ማለት ስለዚ ከም መይቶም ዝተንስኡ ኢሉ ከም መይቶም ዝተንስኡ ርእስኹም ንኣምላኽ ወፊ ይብሉ ስለዚ ርእስኻ ንኣምላኽ ምውፋይ ማለታይ ማለት እዩ ዝብል ሓተታ ክመጽእ ስለ ዝኽእል ንዓኻ ተርጊሙ ኣሎ ማለት ንኣካላትኩም ኣጽዋር ዓመፃ ንሓጢአት ኣይትግበርዎ እዩ እዚኣ ሕጂ ካብተን ኣይትግበሩ እያ ማለት ንኣካላትኩም ኣጽዋር ዓመፃ ንሓጢአት ኣይትግበርዎ ንኣካላትኩም ሲ ኣጽዋር ጽድቂ ንኣምላኽ ደኣ ግበርዎ ስለዚ ኣብዚ መዋተ ስጋኹም ሓጢአት ኣይንገስ ኢሉ ካልኣይ ከመይቶም ዝተንስኡ ርእስኹም ንኣምላኽ ወፍዩ ኢሉ ኣካላትኩም ኣጽዋር ዓመፃ ንሓጢአት ኣይትግበርዎ ኢሉ ንኣካላትኩም ሲ ኣጽዋር ጽድቂ ንኣምላኽ ደኣ ግበርዎ ኣርባዕተ ትእዛዛት ኣብታ ቀዳመይቲ ተርእሲ ምስ ክርስቶስ ምጥማቕ ምስ ክርስቶስ ሙማት ኣብ ሞት ክርስቶስ ሙማት ንክርስቶስ ብሞቱ ምምሳል ኣብ ዝብል ኣርእስቱ እዚ ሒዝሎ ማለት ስለዚ ኣብዚ ሓፈሻዊ ምስ ጥምቀታት ተሓሒዞም መምህር ዝበልዋት ሰረት ኦርቶዶክሳዊ እምነት ኣብ መስቀል ብደም ክርስቶስ ዲሒና ኢና ሕጂ ከዓ ብንስሓን ብቅዱስ ቁርባንን ብሰናይ ግብርን ንድሕን ኣሎና ኣብ መወዳእታ ክግለጽ ከለኻ ኣብ ትንሳኤ ዝጉባኤ ክንድሕን ኢና እዚ መሰረተ እምነትና ማለት ስለዚ ሕፅር ዝበለ ነዚ ይመስል ስለዚ እንታይ እዩ ቃል እግዚአብሔር ብዙሓት ሰባት ናይ መጽሓፍ ቅዱስ ኣጽኒዖም ናይ ባችለር ኦፍ ዲቪኒቲ ዝበጽሑ ብዙሓት ሰባት ኣለው እዚ ንሕና ሒዝናዮ ዘለና ግን ነቲ ቃል እግዚአብሔር ምስ ህይወትና ንህይወትና ምስ እግዚአብሔር ምስ ቃል እግዚአብሔር እናወሃሃድና ብኸመይ ኣብ መዓልታዊ ህይወትና ንነብረሉ እያ ታርእስቲ ስለዚ ንኣካላትኩም ኣጽዋር ጽድቂ ንኣምላኽ ግበርዎ
ኣዳወይ ኣምላኽ ዝኸብረሉ ጥራይ ድየን ዝርምስሳ ዘለዋ ኣጋረይከ ኣምላኽ ናብ ዝኸብረሉ ቦታ ጥራይ ድየን ዝንቀሳቐሳ ዘለዋ ልሳነይከ ንዓይ ንበረኸት ዝኸውን ንሰማዕቱ ንበረኸት ዝኸውን ከም ቃል እግዚኣብሔር ድየን ዝዛረብ ዘሎ ዓይነይከ ናብ ከምኡ ዝጥምት ዘሎ እዝነይከ እንታይ ንምስማዕ እዩ ዝቃጾ ፅቡቕ ነገር ዶ ሓምየት ዶ ክፍኣት ዶ ንምንታይ እዩ እናበልና ምስቲ ቃል ንሂወትና ምስ ኣካላትና ከነወሃህዶ ምእንቲ ንኣካላትኩምሲ ኣፅዋር ፅድቂ ንኣምላኽ ደኣ ወፊዎ እዚኣ እታ ራብዓይቲ እታ መጀመርያ ኣብዚ መዋቲ ስጋኹም ንፍቓዱ ንትምኒቱ ከይትእዘዙ ንርኽሰቱ ከይትእዘዙ ምእንቲ ኣብዚ መዋቲ ስጋኹም ሓጢኣት ኣይንገሲ እታ ካልኣይቲ ከዓ መይቶን ከም ዝተንስኡ ርእስኹም ንኣምላኽ ወፊዩ እታ ሳልሰይቲ ንኣካላትኩም ኣፅዋር ዓመፃ ንሓጢኣት ኣይትግበርዎ ሕጂ ኩላህና ብውሽጥና ብሕሊናና ነብስና ንመርምር ብዛዕባ ኣካላትና ኣብ ምንታይ ነዋፍሩ ንኣካላትኩምሲ ኣፅዋር ፅድቂ ንኣምላኽ ክኸውን ደኣ ግበርዎ ኢሉ ከምኡ ክንገብር እግዚኣብሔር ይደግፈና ሃራይ ማማ ትምኒት እሺ እንታይ ከንበል ትሕቲ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ካብ ዘይኮናስ ሓጢኣት ዶ ንግበር እያ ኣይፋልናን ሕጅስ ድሕነት ብፀጋ እግዚኣብሔር ዳ እምበር ብግብርና ወይ ሕጊ ብምሕላውና ከም ዘይኮነ እንተኾነ ግን ሕጊ እግዚኣብሔርካ ክንሕሉ ከም ዝግበአና ኣትረዲኣትኒ ናይ ቁፅሪ 15 ፅቡቕ ንምእዛዝ ባሮት ክትኮኑ ርእስኹም እትህብዎ ንሓጢኣት እንተኾይኑ ንሞት ንምእዛዝ እንተኾይኑ ንፅድቂ ነቲ ትእዘዝዎስ ባሮት ከም ዝኾንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም እዚ ከዓ ትእዛዛት እግዚኣብሔር ብምሕላውና መንገዲ ፅድቂ ከም ንሕዝ ትእዛዛት እግዚኣብሔር እንተኣፍሪስና ከዓ መንገዲ ሞት ወይ ሓጢኣት ከም መንገዲ ሓጢኣት ከም ንስዕብ ትእዛዝ እግዚኣብሔር ብምኽታልናስ መንገዲ ፅድቂ ከም ንጓዓዝ ብጣዕሚ ፅቡቕ ቀደም ባሮት ሓጢኣት ነርኩም እዚ ቀደም ባሮት ሓጢኣት ነርኩም ሲ ሓጢኣት ሓራ ምስ ወፃእኹም ንፅድቂ ተገዛእኹም ነቲ እተዋህበኩም ምሳሌ ምሁሮ ካብ ልቢ ስለ ዝተኣዘዝኩም ግና ንኣምላኽ ስብሃት ይኹኑ ኣሚን እዚ ከዓ ቅድሚ ጥምቀት ኣብ ሓጢኣት ክለና ሕግታት ክበርና ከለና ሓጢኣት ከም ዘይተቆፅረልና ግን ድሕሪ ጥምቀት ካብ ሞት ምስ ተንሳእና ብእንገብሮ ግን እንተዳ እቲ ኩሉ ምስ ተጠመቕናስ ኩሉ ሓጢኣትና ተደምሲስልና ስለዝኾነ ሜትና ምስ ክርስቶስ ተንሲእና ስለዝኾነ እንተዳ ትእዛዝ እግዚኣብሔር ትእዛዛት ቤተክርስትያንን ተኸቲልና ሓጢኣት ከም ዘይለግበና ከም ተሓውና መምህር ኣቐዲሙ ዝገለፀልና ቃል ህይወት ስለ ድኻም ስጋኹም በዘራርባ ሰብ እዛረባ ኣለኹ ከምቲ ንርክሰትን ግፍዕን ናብ ምፍራስ ሕጊ ኣካላትኩም ነባርነት ዝወፈኹም ከምኡ ድማ ሕጂ ንፅድቂ ናብ ቅድስና ክገዛእ ኣካላትኩም ወፍዩ እዚኣ ከዓስ ምዚ ስጋናስ ብፆም ስግዳን ፀሎት ጌርናስ ስጋና ክንቀፅዕ ከም ዝግበአና ስጋና ብምቕፃዕና ከዓ ትእዛዛት ቤተክርስትያን ስለዝሓለናስ ተስፋ ከም ዝህልወና ንክንፀድቕና መቅባት መንግስቲ ኣምላኽ ንክንወርስን ሕግታት ቤተክርስትያን እንተኽቢርና ብትሕቲ ፀጋ እግዚኣብሔር ተስፋ ከም ዝህልወና እያ ተረዲኣትኒ እዚኣ ኣቦና ፅቡቕ ባሮት ሓጢኣት ከለኹም ካብ ውፃት ሓራ ኢኹም ዝነበርኩም እዚኣ ከዓ ባሮት ሓጢኣት ከለኹም ካብ ፅድቂ ውፅኣት ሓራ ኢኹም ዝነበርኩም እቲ ቅድሚ ጥምቀት ዝነበረ ካብ ኣቦና ኣዳም ዝወረስናዮ ሓጢኣት ኣብ ሓጢኣት ከለና ባሮት ሓጢኣት ከም ዝነበርና ኣብ ሓጢኣት ከለካ ከዓ ክፀድቕ ስለዘይትኽእል ኣብ ሓጢኣት ከም ዝነበርና ምእንታና ምስ ሞተልና ግን ምእንታና ምስ ሞተልና ጎይታና ንመድሓኒና የሱስ ክርስቶስ ግን ብመንገዲ ጥምቀት ከም ንድሕን ከም ንፀድቕ እያ ትርድአኒ ዝጠቅም መወዳእትኡ ሞት ስለዝኾነ በዚ ሎሚ እትሓፍርሉ ዘለኹም እንተ ዘይከይኑስ በቲ ግዜቲ እንታይ ፍርኢ ነይርኩም ኣብ ሓጢኣት ከለካ ወላ ሓንቲ ፍረ ክህልወካ ስለዘይክእል እዚኣ ቅድሚ ጥምቀት ቅድሚ ጎይታና ንመድሓኒና የሱስ ክርስቶስ ምእንታና ምማቱ
ኣብ ሓጢኣት ከደናት ወላ ሓንቲ ፍረ ይነበረናን ብድሕሪ ግን ምእንታና ምስ ሞተ እንድሕር ደኣ ምስ ተጠመቕና ሓጢኣትና ተደምሲሱ እንድዩ ድሕሪ ጥምቀት ከዓ ንድሕሪ ትእዛዛት እግዚኣብሔር ስርዓታት ቤተክርስትያን ሓሊና ግን ክንድሕን ከም ንኽእል ሓጢኣት ከም ዘይለግበና ሓጢኣት ተዘይለግብና ወረስቲ መንግስቲ ኣምላኽ ከም ንኸውን ዓስቢ ሓጢኣት ሞት እዩ እሞ ዓስቢ ሓጢኣት ሞት እዩ ውህበት ፀጋ ኣምላኽ ግና ብክርስቶስ ኢየሱስ ጎይታና ናይ ዘለኣለም ሂወት እዩ ሕጂ ግና ካብ ሓጢኣት ሓራ ስለ ዝወፃእኩም ንኣምላኽ እውን ስለተገዛእኹምዎ ፍሬኹም ቅድስና ኮይኑ ኣሎ መወዳእታ ከዓ ናይ ዘለኣለም ሂወት እዩ ኣሜን እዚ ከዓ ድሕሪት ክርስቶስ ምእንታና ምስ ተሰቐለ ንሕና ከዓ ምስ ተጠመቕና ድሕሪት ጥምቀት እንተ ደኣ ኣብ ዝኣበስናዮ ተናሲሕና ብቁርባን ብስርዓት ቤተክርስትያን እንድሕር ፄምና እንድሕር ሰጊድና እንድሕር ፀሊና እንድሕር ተነሲሕና ኩሉ ስርዓት ቤተክርስትያንና እንድሕር ደኣ ጌርናዮ ዋላ እኳ ምውዳቕ ኣሎ እንዲ ሰባት ኢና ክንወድቕ ከለና እውን እንድሕር ተነሲሕና ተመሊስናስ ዓስብና ከዓስ ውህበት ኣብ ትሕቲ ትፀጋ ናይ እግዚኣብሔር ዓስብናስ ድሕነት ምዃኑ መንግስቲ ኣምላኽ ምውራስ ምዃኑ ድሕር ደኣ እሱ ስርዓት ዋላ እኳ ተጠሚቕና ከለና ስርዓት እግዚኣብሔር ስርዓት ቤተክርስትያንናን ትእዛዛት እግዚኣብሔርን ተዘይፈፂምና ከዓ ዋላ ተጠሚቕና ከለና እውን ክንመውት ከም ንኽእል እንተ ደኣ ሓጢኣት ጌርካ ዓስብኻ ሞት ምዃኑ እንተ ደኣ እቲ መንገዲ ፅድቂ ኸድካ ትእዛዝ እግዚኣብሔር ኣኽቢርካ ትእዛዛት ስርዓታት ቤተክርስትያን እንድሕር ጌርካ ተነሲሕካ እንድሕር ቆሪብካ ግን ኣብ ርእሲ እቲ ጥምቀት ኣብ ትሕቲ ፀጋ እግዚኣብሔር ክድሕን ከም ትኽእል ዓስቢ ከም ዘለካ እያ ትርድአኒ እዚኣ ኣቦና ቃለ ሂወት የስማዓልና ሓብተና ትምኒት እግዚኣብሔር መስገን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናበይ ዝፅሕፎ ዘሎ ናብ ሰብ ሮሜ ዝፅሕፎ ዘሎ ቅድሚ ንክርስቶስ ምቕባሎም ቅድሚ ክርስቲያን ምዃኖም ከዓ መምለኽቲ ጣዖት እዮም ነይሮም ኣብ ሓጢኣት ከለኹም ክብሎም ከሎ ነቲ ቅድሚ ጥምቀት ዝነበርዎ ሂወት ኣብዚ እንታይ እዩ ኣጠቓሊሉ ዘሎ ነቲ ትእዘዝዎ ንእግዚኣብሔር ትእዘዝዎ እንተለኹም ባሮት እግዚአብሔር ኢኹም እንድሕር ንሰይጣን ትግዝኡ ኣለኹም ከዓ ባሮት ሰይጣን ኢኹም ነቲ ትግዝእዎ መን ምዃኑ ፈሊጥኩም ናይቲ ትግዝእዎ ባሮት ኢኹም እዩ ምክንያቱ እግዚአብሔር ካብዚኣ ኣይትብልዑ ምስ በሎም ሰይጣን ግን ካብኣ እንተበሊዕኹም ከም ኣምላኽ ክትኮኑ ኢኹም ኢሉ ኣንጻርታ ናይ እግዚአብሔር ትእዛዝ ኣዚዝዎም ማለት ንሳቶም ከዓ ከየስተውዓሉ ተኣዚዞሞት ባሮት ሓጢኣት ባሮት ዲያብሎስ ከዓ ኮይኖም ማለት እዩ ክሳብ ጎይታ ዝስቀል ማለት ስለዚ ሕጂ ንዓና እንታይ እዩ ዝብለና ዘሎ ነቲ ትእዘዝዎ ኣካላትኩም ነቲ ትእዘዝዎ መልሓስና ኣብ መንጎ ዝበሃል የለን ወይ ንቃል እግዚአብሔር ክእዘዝ ወይ ከዓ ንኻልእ ክእዘዝ ኣካላትኩም ነቲ ትህብዎ ናቱ ባሮት ምዃንኩም ፍለጡ ኢሉ ስለዚ ኣብ መወዳእታ እንታይ ኢሉ ዘሎ ዓስቢ ሓጢኣት ሞት እዩ ውህበት ፀጋ ኣምላኽ ግና ብክርስቶስ ኢየሱስ ናይ ዘለኣለም ሂወት እዩ ዓስቢ ሓጢኣት ሞት እዩ ምክንያቱ ንመን ይግዝኡ ከም ዝነበሩ ስለዘይፈለጡ ንሓቂ ክትፈልጡ ኢኹም ሓቂ ከዓ ሓራ ክተውፃእኩም እያ ምስ በሎም ኢየሱስ ክርስቶስ ንሕና ተገዚእና ኣይንፈልጥን ኢና ከመይ ኢልካ ኢኻ ሓራ ክትወፅእ ትብለና ዘለኻ ምስ በልዎ ሓጢኣት ዝገብር ዘበለ ኩሉ ባርያ ሓጢኣት እዩ ክብሪ ምስጋና ንዑ ይኹን እቲ ናይ መወዳእታ ተስፋ ሂብዎ ዘሎ ሕጂ ግና ካብ ሓጢኣት ሓራ ዝወፃእኩም ንኣምላኹን ስለ ዝተገዛእኹምዎ ፍሬኹም ንቅድስና ኮይኑ ኣሎ መወዳእትኡ ከዓ ናይ ዘለኣለም እቲ ፍረ ቅድስና ከዓ መወዳእታ ዘለኣለም ንወንጌል ተቐቢሎም ብጥምቀትን ብቅዱስ ቁርባንን ኣብ ቤተ ኣምላኽ ተፀሚዶም ስለ ዝነበሩ ሕጂ ግና ኢሉ ካብ ሓጢኣት ሓራ ስለ ዝወፃእኹም ንኣምላኹን ስለ ዝተገዛእኹምዎ ፍሬኹም ንቅድስና ኮይኑ ኣሎ መወዳእታ ከዓ ናይ ዘለኣለም ሂወት መወዳእታ ክርስትና መወዳእታ ተስፋና ምስ ዘለኣለም ምስ ኣምላኽ ምስ ጎይታ ክንነብር ኢና ዝብል እዝት ናይ ተስፋ ክርስትና ይሞ ቃለ ሂወት የስማዓልና መምህር ተኽሉ መዓዛ ቅዱሳን ከምኡውን ሓብተና ትምኒት ቃለ ሂወት የስማዓልና ሕራይ ሕጂ ናይ መዝሙር ግዜና ኣኺልሎ ሎሚ ብመዝሙር ንኣምላኽ ከገልግሎ ንኣምላኽ ከመስግኖ ትብሉ ትብላ ብፍላይ ቅድሚ ሕጂ ዘይዘመርኩም እንተሊኹም ቅድሚያ ክንበኩም የሕዋትና እውን ኩሉ ግዜ ኣሕዋትና ሓትና ነቶም መጀመርያ ዝዝምሩ ዕድል ክንቦም እዮም ዝብሉ እሞ
لومي بمزمور أملاح كنا مسجنه بمزمور استجبر لنا وعلت كنجلس بمزمور نجزابير كنا ملوخة تبلون تليهم كقبلكم ماما مولو حابتنا بعمي عدل هيبكيا نيركنا حابتنا من دحرز تعمكو هينو مولو ميتي غزال لخي مولو دحر سمعنا لخي الراي كالو استدالهم المزمور استدالهم ويستدالهم أبونا مرقيت عبد الجري عدل لخنو قالي بيك قبر وجهها بكزان بري تان أزمات شاطر عيد خزمران نحسب ديله الراي زمر ما زاك الراي كبرنا أملاخ مسانات زي نبر أملاخ مسانات سلزنا بري لزلهم كان زغيرو وبوتات بحوات يردأنا لمو بكل أخذ مرة مدي بياني رب كذا جن قطع مقالي في كبرني لهن الراي أملاخ مسانة زي نبر تزي واقعنا عيلي تلاينا برتيعو كم ندري مدفعنا سلازي እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር አምላክ ምሳና ተዘይ ነበር ተዘይዋገአልና ኃይሊ ጸላኢና በርቲዑ ካብ ምድሪ መጥፍዓና ስለዚ እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር ክብርና አምላክ ይሁን ያንየል ያቆን አሜን ቃል ህይወት ይስማዓልና አምላክ ምሳና እንደዘይ ነበር እንደዘይ ወጋአልና ኃይል ጸናኢና በርቲዑ ካብ ምድሪ መጥፍዓና ስለዚህ እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር ኣብ ክንዲ መዓዛ ቅዱሳን ሓብትና ኮይነ كم بباعي نخلاتا ملأختي تامزمور يرأى صلاي كبيبو بزريانا كاب كلو زبرت حيلنا أملاخنا ملخت نفحو صلاي كعور بأمنة دونبال يوسوس يزسعر أملاخ مسانا انده زي نبر انده زي واقعلنا حيل صلاينا برتعو كامدر مدفعنا سلازي تمسجن እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር በብዙሕ ብሒደት ዝካአሎ ምድሓን አምላኽ ምሳናዩ ዝደፍረና ይልቦን ብኢዱ መሪሑ ኣብፂሕና ኣብዚ ፍሬና ክርኢ ይደልንሎ ሕጂ አምላኽ ምሳና እንደዘይነብር እንደዘይዋጋአልና ኃይል ጸላኢና በርቲዑ ካብ ምድሪ መጥፋእና ስለዚ እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር ሀገር አላትና ነባሪት ከተማ بخيات حزن وهي اهتا زي بالله نقادل لنا خسعنا أتوا أملاخ يردعنا بقزيه دخامنا أملاخ مسانا عند زي نبر دا زي واقعلنا حيل صلاعنا برتعو كامدر مدفعنا سلازي اكزابير مسجن سلا كل نجر تقاومو أماليك سراويت ناي فرعون بقويتا سراويت كعانو خنريهم ببرتع دمسنا ملختنا ننفح ناي امنات قرع عبرئسنا ندفاع سلام مزمور እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሐብትና መዓዛ ቅዱሳን ክቡር ሰብ ክቡር ሐሳብ ይሐስብ አራይ ምናልባት ቪዲዮ እንታሽሙ ዘይገበርና ዘለና ቪዲዮ ኦፍ ክንገብሮ ጽቡቅ እዩ አራይ አምላኽ ምሳና እንደዘይ ነብር እንዳበለት ያخذ ዝምረልና ጸኒሃ ሐብትና መዓዛ ቅዱሳን ኩሉ ግዜ ኸ መዝሙርና ምስ ቃል እግዚአብሔር መሰረቱ ካብ ቃል እግዚአብሔር እዩ
مسقال እግዚአብሔር مسوها كلنا بحلينا مس هيوتنا نتححزو مس هيوتنا نوههدو مس هيوتنا نناصصرو املاخ مساي እንደዘይ ነበር እዝን ኃጢአት ገብር ኮለኹ بعين ምሕረት እንደዘይ ጥምተኒ ሕጂ በህይወት ምነበርክዶ አምላኽ ምሳይ እንደዘይ ነበር ኣብዚ ጸበባዚ ኣብዚ ሓደጋዚ እንደዘይ ይሰጋግረኒ ሕጂ በህይወት መሃለኽዶ እትናይ ኩላህና ንፈልጦ ትማሊ ኣብቲ ዝሓለፈ ኣዝዩ ከቢድ እዋን ናይ ኮቪድ እዋን አምላኽ እንደዘይ ረዳእና ሕጂ መሃለና ዶ ምክንያቱ ምሳና ዝነበሩ ዓለም ብሚሊዮናት ዝኣክል ሰባት እዮም ሓሊፎም ኣብ ዝሓፂር ኣዋርሕ ማለት ስለዚህ መጀመሪያ ምስቃል እግዚአብሔር ከነተሐሐዘይና ምንጩ ካብ እግዚአብሔር ካልኣይ ግን ብሕሊና ምስ ህይወትናና ተሐሐዝና ካብ ንፈልጦን ዘይንፈልጦን መከራታት እናጓሰ ናረደ ምክንያቱ ሓላዊና ይተኸስን ይክንብል ኮለና ታሪክ ጥራይ ወይ ስነ ጽሑፍ ጥራይ ኣይኮነን ማለት ኣብ ህይወትና መዓልታዊ ከነስተንትኖ ዘለና እሞ መጀመሪያ ግን አምላኽ ምሳና እንደዘይ ነበር ዝብል ካብ ቃል እግዚአብሔር ክንሪኦ الراي أملاخ مسانا እንደዘይ ነበር እልልታ ኢዳ ሓፍ ኣቢላ ኣቦና الراي سوري دكتور أملاخ دقفكم الراي عللت حبتنا تخوينا احسست بالزلاتا ايدك او حبرك خير ما حبرك ايضا اوكي هراي اريد زداقم معرف اسراء فر 3 زداقم عسرة 3 انببياس كعلل تحبتنا هراي او اسرائيل سمعوا لومي مسألاتكم كتواقو قريبكم اللهم اتم انتي كدحنكم مسألاتكم كواقالكم مساحاتكم زخيد እግዚአብሔር አምላክኩም ይሞ ልብኹም አይሸበር አይትፍሩ አይተሰንብዱ ኣብ ቅድሚኦምን አይተጃጁ ይበል ተካህነት ህዝብ ክብሎም ዘለዎ አላህ እግዚአብሔር መስገን ብጣዕሚ ጽቡቕ وإسرائيل سمع لومي مسألاتهم كتواقو قريبكم يهم اتمن تخدحنكم مسألاتهم كواقا مساحاتكم زخيدكا እግዚአብሔር አምላክኩም يمو لبهم اي شبر اي تفرحوا اي تسنبدوا دما اب قدميهم اي تجاجو قال هيوت يسمع لنا علل تحبتنا زمن اغلغلوت كبارخ እግዚአብሔር هراي መምህር ተኸማርያም ከአ 61 ኢሳያስ 61 ሓደ ቴክስት ገይሮምልና ኣለው መምህር ተኸማርያም ባዕልኹም ተንቢብኩሞ ብጣዕሚ ጽቡቕ ኢሳያስ 61 እንድሕር ዘይጥዕመኩም ከአ ንኻልኦት ክንቦ ንሓን ነተሓታት ብስረ ሃራይ ሓንሳብ በመምህር ቅሬታ እግዚአብሔር መስገን ከመውን ሀብትና ጊዴና ኣብ መዝሙር 136 ዳርጋ ብምልእታ ኢላህናላ መምህር ምሰንበብዋ ታናቶም ካልኦት ከዓ ተዳለው መዝሙር ዳዊት 136 ብምልእታ ታምዕራፍ ጊዴና ሀብትና ሁሉ ጊዜ ኣብዛናይ መዝሙር በቴክስት ተሳተፍ ምሳና ሃራይ ቀጽሉ መምህር ሃራይ ታ ምዕራፍ 66 ዓመት ጸጋ እግዚአብሔር ያትብል ንትሕታት ብስራት ከበስር እግዚአብሔር ቀቢኡኒ እዩሞ መንፈስ እግዚአብሔር አምላኽ ኣብ ላዕለይ እዩ ንስብራት ልቢ ከዘንን ንምርኻት ሓርነት ንእስራት ከዓ ምፍታሕ ክእውጅ ለኣኸኒ ይብል ስጋዕ 3 ትቕጽል ግን ታቀንዲ ምስታ መዝሙር ትኸይድ እሳ ኮይና ትስማዓኒ መንፈስ እግዚአብሔር አምላኽ ኣብ ላዕለይ እዩ على هوت يسمع لنا ممهر امين قال هوت حبتنا جدنا مزمور داويت 136 بملئة أسديدات لنا زلا هراي استدالهم تليهم مستزلنا هراي 236 سقع شدشتن ማለት ድዩ ክሳብ 5 ደሓን ተንቢብከያ ብዛዕባ ምሕረት ኣምላኽ እንዴ ኦኬ
مزمور مسجانا أوكي إزجابير سنة يمو محرته نزل عالمي نبر يمو مسجنوه محرته نزل عالمي نبر يمو نعملخ أمالختي أمسجنوه محرته نزل عالمي نبر يمو نقويتا أمسجنوه محرته نزل عالمي نبر يمو عبي تأمرات زجبره محرته نزل عالم ينبر يمو نتي بإمرو نسمايات زجبره محرته شارشي تخان محرت نزل عالمي نبريمو نتي نمدري قبل عليمايات زرقحو كل خير ولا أنا أهلا سلام محرت إغزابيهري نقدر تجزي أنت كمال أنت قال هو تسمع لنا هو تحبتنا حجي حنت تغسوي حنت معرف تريفهنا لا نخل نزن حسابات تتغلل نعم ببناخ نسجرينا مالتي كسعيد حساب كبابنا الرابنا إغزابيهري يدقفكم إدوس عند حرالي ودحن أي رأيني نزل دحن كسل بنا عملاق دقف إغزابيهري يدقفكم حراي تا مزمر منشا مزمر 114 بملئتا الساند حرام بيبنا ياون نتاخلا مزمور أبونا زي زنببولنا بما زحفتنا أزماش راح تجميرا أبونا ما كلا مزمور زمروا أبزا 114 مزمور زت تقللتيا كالو مزمور تليد ما دحن أبونا خم سبوك زاهر مسكل نعاد ختم ببلنا أبونا تعمكم دي حراي مزمور 114 مزمور مدياب ناي داويت ياتبل እግዚአብሔር ምሳና ተዘይነብር ሲ ይበል እስራኤል እግዚአብሔር ምሳናን ተዘይነብር ሰብ ክትንስኡና ከለው ሓርቀቶም ኣብ ልዕለና ክነድድ ከሎ ሽዑ ብህይወት ከለና ምዋሓጡና ሽዑ ማያት መጥሓለና ውሕዝ ኣብ ብልዕሊ ርእስና ምዋሓዘ ሽዑ ዕቡይ ማያት ብልዕሊ ነፍስና መሓለፈ ነይሩ እቲ ንምንጫቶ ኣስናነም ክንከውን ዘይወፈየና እግዚአብሔር ይባረኽ ነፍስና ከም ዑፍ ካብ መፈንጠራ ሃዳናይ ኣምለጠት መፈንጠራ ተበትከ ንሕና እውን ኣምለጥና ረዲኤትና ብስም እቲ ሰማይን ምድርን ዝገበረ እግዚአብሔር እዩ ሃሌሉያ آمين آمين قال هوت يسمع لنا سبعكو እግዚአብሔር ምስሌነ إذا أب جزء قدس بيت خريستيان كا أبناء قدام سعر نايليت يا قلقلوت كلمة مهليت دحري مهلي نزي أسريعة تزلا مالتي سبعكو እግዚአብሔር ምስሌነ يبر إسرائيل እግዚአብሔር مسانا عند زي نبر نفسنا خاب مفنطرة كم عف كم مفنطرة هدانا يملتت مفنطرة تبتك نحناون أملتنا سلازتي كم مفنطرة ديابلوس كبارنت ديابلوس كمت نفسي كابتي ورشا بارنس نبرنايو نعو أتقاليلي خابت نايسقا تراجي كونه أملاخ مسانا عند زي نبري لمك على هوت يسمع لنا من البات دحري لكم زعتكم انت دعا هاليكم لومي مزمور دا ملغ تهاري قدس باولوس نابسب رومي إنا كنستنتنا مسينا عفي شاوت ملغتي مئمنان كاب حاتيات كنفله كمز قبعنا بحافشا كريستيان مالتيو كاب حاتيات كنفله كمز قبعنا مكرا كريستوس أمنتنا هنقبرو خمزلنا مالت موتنا نموت مسيلو حبرات انتخونا باروت حاتيات كنكون كم زي بلنا مالت بفقدنا انت زي كوينو سلازي نايمن باروت مخانا هنفلت كأن تأكلاتنا نوفيو وين اكزابير وين قال اكزابير ويكا بأنصارو مالت وين صدق وين حاتيات وين موت وين نهوت وين نمرقم وين برخت وين خبر وين حسار كل جزية تنزوزو أكلاتنا خيتن قاسا أي وعلني أي عرفني بفلاي عيننا أبدغي وكي ترفق وحسم كي بلس غايبلني سلازي أب نفس وكف أكلاتنا أبزن كسا قصر الأوان نخبر أملاخ ديو مسكال إغزابير تصارر ديو نإغزابير دي زوزلهم وي نخال إلنا كنستنتن إزي مسفلتتن مسمع عرقن زخيدا يكونن
أزي بقول كنا كنستنتنو زلنا مخنياتو أتوم دك أبراهامينا نحنا نحاتيات تجزينا زبلوز نور بفلتت ترى سبعة ينورون إلو نقولوا حقتات موسى بأفهم أزني عمز شمددو ملو معلتي مسوات عروق كهرجو أبيت مقدس زنبرو سبات يوم نيرو جن أكلاتهم نمني إزازوه نمني هبوه يفلتو سلا زينبرو دك أبراهام أيكونكم النسخاتكم دك أبوهم دك ديابلوسهم قبر أبوهم كأت قبر اللهم يلون سلازي حجون كابون دزي وسينا حجون كابون دزي وسينا كم خن بحال زلة تقول سفيح سلازي خانة هواري قدس باولوس أكلاتكم سي أسوار صدق كخون نأملاخ وفيو السن دزي غيركم جن دزي غيركم كأزن دحر زي تسامعكم أكلاتكم ندلايكم هابو جن نايت تهبو زلهم أكلاتكم باروت مخانكم جن حج فلتو سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብዚ ኢና ኣምሲና እሞ ምናልባት ድሕሪልኩም ዝኣተኹም ሕፅር ዝበለ መግለፂ ይህበ ካብዝና ኢሎም ማዓንቲ እዚ ተረዲአ ወይ ኣብዝና ኢሎም ማዓንቲ እዚ ኣይተረዳእን እንብሎ እንተሎ ሕራይ መምህር ሰራ ሚት ይኽን ዘለኽን መምህር ሰራ سوري أبوي مرقي هاني انتاشمو تمهركو دهر ما تون الله هني تم جمرة تمهركو بتمكت نقولتنا يسوع كريستوس مسيرنا مرجعنا سبقنا باريا قولتنا يسوع كريستوس كلنا بأخالاتنا كلون دات نو خبرين دات تواسعنا تقايزنا تسبانا زلالما يبيوت كم زخونة تمهيري هتو زلهن دما تتمكت نحنا عرفاهدو بشتكى لنا إنا نتما مبزاتو كريستيان إنا زبلو كلهم مالتي إنا ناشتو خلنا ناشتو خلنا زتها مقنا يتمكت بتواهدو كابونا لعلي قال عيك سالساين تقمينا قل أمونغو كساب أبلبنا بتحنا مرجعنا نبكسي زلو إدمين أس بكريستنا هيوت كنا حلف كمزي كنوفي نباريا كويتانا كنكون بلادو هيوت سي فلتاتو نيبلنا ناشت خلنا مالت سلازي سنو باتر شو جزينا خالفو هيوت كما جيرنا نوريوم እግዚአብሔር መስገን አቦና ክድግፉን እዮም ኣብዚ ሓሳባት ኣብ ንእሽቶ ዘለና ግዜ እግዚአብሔር ትእዛዝ እግዚአብሔር ፍጹም ኢሉ ነቦና አብርሃም ወዲ 8 መዓልቲ ሕፃን ይገዘር ክብሎ እግዚአብሔር ሲ ብዛዕባ ምግዛር እምነት ፍልጠት ሃሊዎ ኣይኮነን ማለት እንደገና ኣብ ሕጊ ሙሴ ከዓ ወዲ ብ40 መዓልቲ ጓልካ ኣብ 80 መዓልቲ نبيت እግዚአብሔር ክኸዱ ሕጊ ሙሴ አዚዙ ማለት ወይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ወዲ 40 መዓልቲ ንስኮነ ነዚ ሕጊ ዝኽፍጽም ናብ ቤት መቅደስ ምጻእ ሃድሊዎ ኣይኮነን ናብ ቤት መቅደስ ኣትዩ ነዚ ሕጊ እዚ ኣጽዲቕዎ ማለት ኣብ ሕጊ ዓለም ከዓ ክሳብ ደቂ 18 ዓመት ዝኾኑ ወለዶም ብዛዕባ ደቆም ተሓተቲ ይኾኑ ምክንያቱ ትሕተ ዕድመ ስለ ዝኾኑ ጋና ندقنا نساتهم بناي تمرت عدل كي تردون كله 4 عامات 5 عامات كونوا خلو تماهيرهم انت ابكم نجار كبصحو بنهنا والثاني زيد ليو كاب صدرهم كفل ليو زيد ليو كنسهم እና بخي خلو نا بيت تمرت نوسدهم ማለት ምክንያቱ ሓላፍነት ናይ ደቅና ስለዘለና ማለት ስለዚህ ከሳብ ዕድመ ዝበጽሑ በቲ እምነት ናይ ወለዶም በቲ ሓላፍነት ናይ አበልገ ሓላፍነት ናይ ቤተ ክርስቲያን ሓላፍነት ናይ ካህን ጸጋ ጥምቀት ወስዱ ማለት ብጸጋ ጥምቀት ክርስትና እናተማሃሩ እናተነስሑ ብቅዱስ ቁርባን እናዓበዩ ይኸይዱ ክንድሰብ ምስኮነ ግን ናቶም ምርጫዩ ክቅጽልዎ ክገድፍዎ ናቶም ምርጫዩ ቤተ ክርስቲያን ግን ክምቅሮምን ክፈልጥዎን ከዓ ዓቢ እጃም ኣለዋ ስለዚህ ከዓ ቤተ ክርስቲያን ሕጊ እግዚአብሔር ተረድያ ኣብ ግዜ ሃዋርያትን ليديا مسدرا بيتها 5 تطمقت اب ግብረ ሃዋርያት ምዕራፍ 16 ተቀሚጥ له كمون اتي حلاف بيت ማእሰርት ዝነበረ ጎይታ ምስ በጽሖ مسدرا بيتو ከም ዝተጠመቀ ስለዚህ እቶም
ህፃናት ምጥማቅ ኣይግባእኒ ክንዲሰብ ምስኮኑ በዓላቶም እንተደልዮም ይጠመቁ እንተደልዮም ይግደፍዎ ኢሎም ሸለል ዝበልዎ ሕጂ እኳ ተመሊሶም እዮም እንዳዓረይዎ መፅኦም ገሊኦም 8 ዓመት ብሉ ገሊኦም ንመጀመርያ ግን 30 ዓመት ከምቲ ጎይታት ተጠመቆ እዮም ዝብሉ ነይሮም ማለት እዩ ስለዚ እዚ ብስነ ምግባር ይኹን ኣብ ባይታ ይኹን ምስቲ ሕጊ ስድራ ቤት ይኹን ምስ ቃል ወንጌል ይኹን ዘይከይድ ምዃኑ ቤተክርስትያን ነፂጋቶ እያ ብ40 ብ80 ተጠሚቆም ውሉድ ኣምላኽ ይኾኑ ክንዲ ሰብ ምስ ኮኑ ከዓ ናይ ባዕሎም ምርጫ ገብሩ እዚ እቲ መሰረት እምነት ናይ ቤተክርስትያን ዝያዳ ኣቦና ክድግፉኒ ዕድል ክህቦም እየ ደሓን ኣቦና ኢልኩም ኢኹም ደጋጊሙ እውን ሓድሽ ክንውለድ ከም ዘለና እናበለ መምህር ተኽልውን ኣብ መግለፂ እዩ ከም ሕጊ ቤተክርስትያን ግን ግደፍ 40-80 እቲ ህፃን እንድሕር ሓሚሙ ንሞት ዘስግእ እንተኮይኑ እውን ዋላ ብ4 መዓልቲ 8 መዓልቲ ክጥመቅ ከም ዘለዎ እዩ ትታሽሙ ሕጂ بحصر مثالي خنزارب ندحر كوينا أبربعة أب 8 زتتأمق كايو أي فلت أكاني نيرو إندابلك أتا مشقة زربات تقرب و كما هتسأنا أدينا خنوص خلنا أدينا مخانا خنفلت أدينا أدينا مخانا ولد مسبلنا نفلت أدينا بأمرو تردينا تشعة ورحي أما هتسأنكس أركني حجر ما وليد كنلنا أدينا أبونا نفلت دينا أي نفلت أنينا بتي أن عبنا كن كيد كلنا جنا أبونا أدينا مخانم دما نفلت أما إزي بهز أنكا خلخا سلزي فلت أكا حجي كتما ألكا زبل تتمكت مالت انت اينا خنكون محدر منفس قدوس كنكون حدش خنكون اكويو سقع امرو نقبر كساب لب نقبر من يحضرنا نايرخص منفس محدر خنكون نايت زي قنع منفس دما سفر كنكون اي قبان ما بيتا كريستيان بمصنعتي غنتبونا زبلوو بودي شمون تمعلتي جزرت كجزر كله أب أوريز فترسي تهزأنا يفلتني نرو أبراهام جزره يلسلت تعززجن يجزرون يرو مالتي أما زي محضر منفس قدوس كنكون إلنا إنا نتمق ما بهزأن النتنا كنتمق كم زلنا أي فلت أكمني نرو تغينون بهزأن ولاديو زفلتون يبلنا نمو تتقصتات تقيسا ما إمابنا أب زي قبر حواريات 16 لديها تقيسا ما بنا خمون تحلاو أسراتون نسون سدرابيتون تتأمكيو زبلنا مو أبزي يأخلنا يغني اللي أبنا سلطوها بالنعدل الرأي قال هو تسمع لنا እግዚአብሔር ይደግፍኩም አበነ الرأي قالوت كابزنا إلومي رومي معراف 6 ወይ ቅድሚ እዩ ዘሎ እዚ ተረዲኤ ሎም ምሸት ካብዝና ኢሎም እዚ ተረዲኤ ወይ ከዓ እዚ ኣይተረዳእኒ ንብሎ ሕቶ እንተሊና أبونا هيوتي أبزيا الرأي تزدليو كفتن حانتلاتني الرأي أبزا قصر 16 أقلقل تصدقي تبلسي ما مرتغلو بدن بأنو تناي تنكت بدن بجيرو قالي تقولنا له تي كمي تتنكتسي أبتحنت إتهم مس كرستوس زلو انتايلو نبتات انكت إتهم مس كرستوس زلو خمو بتنكت أبيلو مسو أب مسكر كم زموتو ندحت أبكالي نبتي حدوين ندحت تطميكاس ولد أملاك كموخانكا إلو بدن بي كم كلهاتكم ولا تنحواتين قالي تصنعين أبناوين نمنتاي زسنع ناس انتاي تغمنا إلنا ساب هيوتنا خنزارب لنا تاقر ناس نبيات خيد زلا تاي الناس انتا تسرح زلا إنا ندحر ولود أملاخ كوين ناسي كم تني أملاخ قرب تيسي ببن إشيس بتناتو كم زد ممر تخلق قلت بدن بجرز قلت كن لبناس
ክንሰርሓሉ ከም ዘለና ስቕኢልና ክንመሃር ከም ዘይኮነስ ነንእሽተይ ሕጂ እታ ናተይ ዘስተንተሙት እኳ ኣብቲ 16 ንምእንታይ ትብል ኣላ ንምእዛዝ ባሮት ክትኮኑ ርእስኹም ንትህብዎ ንሓጢኣት እንተኮይኑ ንሞት ንምእዛዝ እንተኮይኑ ንጽድቂ ነቲ እትዘዝዎምስ እንታይ ባሮቱ ከም ዘይኮንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም እዚኣ ሕጂ ንዓይ እንታይ ከስተንትና ከለኹ ኣብ ማቴዎስ እውን ደልዩ እቲ ክስታይ ዝክሮን እምበርቲ ቨርስ ሳይፍ ኣይቲ ጥቕሲ ዝክራ እምበር ንክልተ ጎይቶት ክትእዘዙ ኣይትኽእሉን ኢኹም ይብል ናይ ማቴዎስ ኣይዝክራን እታ ጥቕሲ ግን ሕጅስ ኣብዚኣ እውን ኣብዚ ሕጂ ዘለናዮ እቲ ምእዛዝሲ እንድሕር ንኣምላኽ ናቱ ውሉድ ኮይና ንኣምላኽ ክግዛእ ኣለኹ ኢልካሲ ንሰብ ክተብል የብልካ ንክልተ ነገር ክትግዛእ ኣይትኽእልን ኢኻ ሕጂ ኣብዚ ግዜና ዘሎ ከዓ ከምኡ ኣሎ እሞ ብጣዕሚ ከዓ እዚኣ ተብርሃልና ኮይና ተሰሚዓትኒ ከስተንትና ከለኹ ንሕና እውን ሕጂ ብዝኾነ ነገር ጥራይ ናብቶም መራሕቲ ዘይኮነስ ምእመናናት እውን ንዓና ንገዛ ርስና ሓደ ነገር ጌጋ ኮይኑ ናይ ኣምላኽ ነገር ዘይኮይኑ እንትኮይኑሲ ጠጠው ክንብል ከም ዘለና ጌጋ ኢልናሲ ክንምለስ ከም ዘለና ስቕኢልና ክንምራሕ ከም ዘይብልና ኢለስተንቲና እሞ ንምናልባት ሞርት ምሉእ ለይካ እዛ 16 ብጣዕሚ ፅቡቕ ምግላፅ እዩ ኣብዝሓልኪ እታ ዝበልክያ ጥቕሲ 6 ማቴዎስ 6:24 እያ ምዕራፍ 6:24 ንገንዘብን ንኣምላኽን ክትገዝኡ ኣይትኽእሉን ኢኹም ንምእዛዙ ባሮት ክንኾኑ ንርእስኹም እትህብዎ ንሓጢኣት እንተኮይኑ ወይ ንሞት ንምእዛዝ እንተኮይኑ ንጽድቂ ነቲ ትእዘዝዎስ ባሮቱ ከም ዝኾንኩም ኣይትፈልጡን ዲኹም ኩሉ ግዜ እቲ ክንእዘዝ ዝድርኸና ገለ ጥቕሚ ገለ ስልጣን ገለ ሽመት ገለ ፍርሒ ዝተፈላለየ ምክንያት ክኸውን ይኽእል እዩ ማለት ነዚ ኩሉ ከዓ ቅድስት ቤተ ክርስቲያን ትምህረና ኩሉ ግዜ ሐሙስን ሰሉስን እግሬታ ሰንበትን ሐሙስን ወለሶስና ምእደ ረበናት ንሶስና ካብ ኢድ ረበናት ዘድሓንካያ ንስኻ ኢኻ ኣዝዮም ምሩያት ሰባት ምዕሩጋት ሰባት ንኣምላኽ ዝፈርሑ እዮም በረኸት ትኾንን እዮም ኢሎም ረበናት መማህራት ናይቲ ግዜት ማለት እዩ ኣብ ቤታ በላዕቲ ሰተይቲ ዝነበሩ ንሳቶም ግን ብኻልእ ጠሚቶም በዓልቲ ሓዳር ብኽብረት ትነብር ኣደ ምዃኑ እናፈለጡ ኣፀሚዮም ወይ ኣብ ዝሙት ፀኒሓልና ክንከሰኪ ኢና ብዳርባ እምኒ ክትቀተል ኢኺ ወይ ከዓ ፍቓድና ፈፅምልና ኢሎም ምስ ሓተትዋ ሶስና እንታይ ኣይላቶም ኣብ ኢድ እግዚአብሔር ካብ ምዳቕሲ ኣብ ኢድ ሰብ ምዳቕ ይሕሸኒ ካብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኃጢአተኛ ኮይነ ዝርከብ ኣብ ቅድሚ ሰባት ገበነኛ ምዃን ይሕሸኒ ኢላ ምክንያቱ እንተ ውዒለዮ ፈሪሐ እንተ ውዒለዮ ስለ ዝውዓልክዎ ዋላ ንስኹም ኣይትንገሩለይ ኣብ ቅድሚ ኣምላኽ ክኹነን እየ እንደዘይ ውዒለዮ ከዓኒ ኣብ ዝሙት ፀኒሓልኩም ክትኮስክን ኢኹም ክኹነን እየ ስለዚ ብዳርባ እምኒ ሙማት ይሕሸኒ ኢላ ሓንቲ ግዜ ዝመረፀቶ ምርጫ እግዚአብሔር ግን ንዳንኤል ኣምፅኡ ነቲ ፍርዲ ቄናን ምዃኑ ሓሶት ምዃኑ ኣነፂሩ ነቶም ንዓኣ ዝኸሰሱ ሰባት በቲ ዝኸሰስዎ ክሲ ንጹህ ደም ከፍሱ ስለ ዝደለዩ ከም ዝፍረዱ ጋናፃ ገይሩ ስለ ዘውፆም ወለሶስና እምእደ ረበናት እንዳበለት ቅድስት ቤተ ክርስቲያን ካብተን ብኽብሪ ትዝክረን ናይ እምነት ጀጋኑ ኣዴታት ሓንቲ ሶስና ስለዚ ሶስና ምዞም ሰባት እዚኣቶም ድሕር ተባይሸ ዞም ሰባት እዚኦም ስልጣን ኣለዎም ኣብቲ ህዝቢ ዓበይቲ ሰባት እዮም ንዕኦም እምበር ንዓይ ዝኣምነኒ ሰብ የብለይን ስለዚ እንታይ ገደሰኒ ነብሰይ ዘዋርድ ክብረተይ ዘዋርድ ኢላ ኣብቲ ሓጢኣት ወዲቓ እንተትኸውን ነይራ ነዚ ክብሪ እዚ ኣይምበፅሐቶን ስለዚ እቲ ንምእዛዙ ዘገድደና እውን ክንፈልጦ እሞ ዋጋ ከዓ ክንከፍል ከዓ ድልዋት ምዃን ምክንያቱ ንገለ ብጥቕሚ ንገለ ብሽመት ንገለ ብስልጣን ንገለ ብሻራ ንገለ ከዓ ብምፍርራሕ እዚኡ እቲ እሞ ኩሉ ግዜ ኣካላትና ንመን ኣብ ነፍሲ ወከፍ ደቂቕ ኣብ ነፍሲ ወከፍ ዕለታዊ መነባብሮና ብዛዕባ እግርና ብዛዕባ የእዳወይ ዝምስሶ ዘለዎ ሎማዓንቲ ንክብሪ ኣምላኽ ዲ ካብ ክብሪ ኣምላኽ ወፃኢ ዲ የእጋረይ ዝንቀሳቀሶ ዘለዋ እዎ እንታይ ሞ ኣለዎ ኩሉ ሰብ እንዲ ዝኸይድ ኩሉ ሰብ እንዲ ሞ ከምዚ ዝርኢ ክንብል ንኽእል ኢና ግን መለክዕና መምዘኒና ቃል እግዚአብሔር ምስ ቃል እግዚአብሔር ይሰማማዕ ዲ ምስ ቀኖና ቤተ ክርስቲያንና ይሰማማዕ ዲ ኢልና
اتنسقمو اتنزاربو اتنحاسبو تنرمسسو كم فقاد እግዚአብሔር كهون እግዚአብሔር يردانا تقند علامة نايز قبايا زغاء ننفسنا بميزان قال እግዚአብሔር كنمزنا نئنت خنكل كم زنديهم زقبرو كم زنديهم يلومنا كم زندا زي كون دو بعالكو ستوكو كم زيهم زقبرو زي كونس نفسنا منصرنا قال እግዚአብሔር كوينو ازز حاسبو ازز زاربو ازز رمسسو ازز خدو زلهو مس قال እግዚአብሔር يسامع معدي سامع انت كوينو نقصلو زي سامع انت كوينو ها دو نبلو مالتي سلغالاتو እግዚአብሔር استمسገነ ይሁን አራይ ካሉ ቴንክ ዩ አቦና ቃል ህይወት ይስማልና አሜን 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 ዘመን አገልግሎት አሜን ካል ሰብተ ዘይል ግን ምስአኻ ሓትት ሓሲበ ነርስ ፊዶም አይነው እንድሕር ካል ሰብ ዘይሉ ዶክተር አሜን መምህር ተኽሉ ዘበላስ ቁርብ ተክተበርሃለ ደለ ነር እንድሕር ካል ሰብ ዘይል አራይ እስከ ካልኦት ህይወት ሓብትና ካልኦት ዕድል ክህብ ትብላላ ዘይበፅሐና እንተሊና ዘይረአኹም ምናልባት قصل هيوت حبتنا بدم بتصب غيرو قاليت لانغو تكتبر هالي دلي جلوخسي كمزي كور تكست خين هون منتن اتا بروتستانت زناي اورثودوكسن زمصا ممرتخلو اتا بروتستانت تايلوم يلو صقا املاح نحاتياتي يقرا يبلل كبللو يو انا خاني اورثودوكس كا دحينا انا بمسقول يس بسقلتو حجي إزيانا هنا وين تردعني أجن أب حدا سي أبنا هنا مش حتى أتي وين قرب كل أملاخسي قدافي وحتى أتي وين قرب اللي نبلندينا حكي إن قلت يكون في سكوينا بقى كم عادي أتا كومبرايز كجبرا خلوسي أنت عشان مخينات نمخطو حساب تردي أن لا تحسبوا أن ما مرتخل مريم عدل كهبوا مخنيات وتعب مصنعتها وصحف صبوا قرهم سلا زغربوا ممهر تخ مريم تسمعنا أنت عليهم. Thank you. هو نساتهم سي أنت يوم زبلو ندحر أميننا دحيننا إنا يوم زبلو دحري دلايك أخذ كبر الله زياتهم كلهم ما يكونون تم بروتستان كلهم ما يكونون التفاعل له جن قال نابتم تمكد أمنو مالتيو نتمكد كم زي it's just seal يلوم يمزع نمبر كم نحد قد حاتيات لنا نحن نعمل نحد قد حاتيات نساتهم يكونوا جن أبت أمنت ترامتينا أنا بتسجع أملاخ سل زدحين يبلو لكعي بتسجع أملاخينا ندحين نساتهم بتسجع أملاخ سل زدحين سي أنت دا أمينة دلاي أنت جبر كون كدحنا نين نجي حدا example زهبو أنت رألو سي أبوها ولادي خاناي سجى أبوها مالتي ولادي خام خانو سايترفوني حنس أمس ولادك يبلو ياس أملاح كاهم يبلو كم ياس كم يجن كم خاي كونن مهنا حنس وليدي كاي ودا أملاح كون كاي خموني كريم سكاي كيلوني أمزولو that's not true مناتو أملاح نعنا تسجى كيبنا يو جن أنت رأدين نبرد لخوينا بوس دخيري هجى أبزي أنا جان كروزستم زبالة حنت الله ما كم قبال حيش يبلو حدا سب كموت كتما انكلو ود املاح اوشتو كم تسقله نصوري يبل سبنتنا مسكويتنا يسوع كريستوس انت زي تسقله نيرو نحاتيات كنسوغو اي مخالنا نيرنا احنا ازينا نعمل نحدقت حاتيات سبنتنا مسكويتنا يسوع كريستوس انت زي سقل نيرو نحاتيات كنسوغو اي مخالنا نيرنا ساتون بصق املاح تدمسيسي يبلو I hope بريها تكون تسفى قبر. Thank you ممهر. قرأ كستاجرات نحجي ترديات نتا ديفرنسا. Thank you. Appreciate it. عليه هو تسمع الله. عليه هو تسمع الله. بحاسيرو ساتهم سب مسامنة صديقو إلى يوم زامنو معنا. أمنت عبد الخريستيان ناقن أمنت مجمريا نايدحنتي. أتن ثلاث نتبتات ممهر زغلس ونكا دحينا إنا بمسكال كريستوس بدم كريستوس ندحنا لنا بنسحا بتمكت بسناي تكبر كندحنينا بتتنسى زو غباعي مالت قال هوت يسمع لنا الراي كالوت زخونه ريتو حتون تلينا خابزنا لهم وي كابز حلفه Thank you قال هوت يسمع لنا بتاع بريحتنا الراي توم غزيه زلنا كنرخبو نخيل بقربا كنرخبو نخيلنا تي comparative theology زبل ناي بوبشنو دا مصحف تترجم له بتجرينيا أوديو نزوم محبر فقري بيت إخباريون بأوديو
تاشمو غيرهم اللو اتي امونغو تمكت ناي ካልኦት እምነታትን ናይ ኦርቶዶክስ ጥምቀትን እቲ ድሕነት ብቅፅበት ዝብል ንድሕነት ዝብል ሰፊሕ ተኣሽሙ ሂቦምሉ ስለ ዘለው ነዚ ክንሪኦ እውን ፅቡቅ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ዘመን አገልግሎትኩም ይባርክ ግዜና ያእክል ኣሎ አቦና ብመልአከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና ብክብሪ ናብ አውደ ምህረት ይዕድም ربنا قال هوت يسمع لنا ممر حونا دما እግዚአብሔር عزيزو ጸጉኡ يبزحلك ስለخلو ዝገለጽካልና አምላኽ ኣብ ኩሉ አገልግሎትካ ህይወትካ ምሳኻ ይኹን ዘመርኪ መዝሙር ሓፍትና ማዕዛ ከምኡውን ነታ መዝሙር ብጥቅሲ ካብዚ ክንመሃሮ ዘምሰና ምዕራፍ 6 እውን እዚ ተረዲእኒ እዚ ኣስተንቲነ ኢልኩም ወይ ድማ እዚ ኣይተረዳእንን ኢልኩም ብሕቶ ብምግላጽ ነዚ ጉባኤ ከተስፍሑ ዘምስኹም ኩልኩም ኣሕዋትሓት እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርክ ኣብታ መወዳእታ ህይወት ሓፍትና ዘምጻታ እታ ብዛዕባታ ባሮት ትብል ጎይታናን አምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ምጽዋት ብዛዕባ ጸሎት ብዛዕባ ጾም ምስ መሃረ ኣብታ ምዕራፍ 6 ወንጌል ማቴዎስ ቁጽሪ 24 ንኽልተ ባሮት ክትግዝኡ ኣይኮነልኩምን እዩ ኢሉ ምክንያቱ ወዲ ክልተ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ንኽልተ ድማ ክትእዘዝ ኣይትኽእልን ኢኻ ካብ 2005 ኣብ ቤተ ክርስቲያንና ኣጋጢምና ዘሎ እንታይ እንተዳኢልና ንኽልተ ምግዛእ እታ ንኣምላክ ክትግዛእ ተልእኻ ኣምላክ ክትፍጽም ንምእመናን ከተገልግል ዝግባኣ ቤተ ክርስቲያን تا ቤተ ክርስቲያን ኣይኮነትን እንታይ ደኣ እቶም ኣገልገልቲ ናይታ ቤተ ክርስቲያን تا ምድራዊት ቤተ ክርስቲያን ነታ ኣብ ሰማይ ዘላ ትውክል እታ ምድራዊት ቤተ ክርስቲያን ነታ ኣብ ሰማይ ዘላ بتسفى نصبيا نعاء تأتو إلنا كريستوس زسرتا نمن كتجلجليا انت دعينا نكريستوس كتملخ نكريستوس كتجلجل إياه رئيسا قويتا آن بيت كريستيان مسرتا كله كريستوس بعلو إيو نحنا اتم اقلقلت دما ابتار اسان قللاتان زغونا كريستوس باروت ناي كريستوس كوينا كان قلقل زقبانا باروت من كوينا انت دا اخن بالكوينا باروت ناي منقستي باروت ناي سبا سلطان باروت دما ناي ደቂ ሰባት ኮይና ማለት እዩ ሕጂ ብመጠን ናይቲ ትግዝኦ ብመጠን ናይቲ ተገልግሎ ብመጠን ናይቲ ተልእኹ እንትፍጽመሉ ናቱ ባሪያ ኣኻ ማለት እዩ እሞ ኣብዚ ኣዚና ኢና ክንጥንቃቕ ዘለና
دحان لومي مس بيت كريستيان مس أملاخ صباح دما مس عالم زبهال سوني سولوس سوني ناي كريستوس سولوس دما ناي عالماويان زبهال نجار يلن انت دا انا ابزن دحرال ليو فتينا صلينا باروت عالم باروت ديابلوس مبري باروت كريستوس كنكون اي نخلن هنا اما نخلته غويتت كجزا زخل يلن ابزي ادما نت اتززو باروتو خمزخونكم دو اي تفلطون يخم نت اتززو باروتو مخانو دو اي تفلطون يخم لما نحنا نايمن تأززتينا زلنا كم تدقاقي ما بونا زولنا إذا قال زي قدم نابرمي يتصحيف مو نسبرمي خمزي لو ما يكونن إذا قال زي هي أو كوين لمي نفس وقفنا كن مهارو كن باب كله أمرنا خوح وشتنا دم خنت فتشي بزق على زي أما نحنا نايمن تأززتينا نايمن تلقوه إنا نفسم زلنا بحسب نايمانينا ننبر زلنا أفليبي معرف كلته قصر حمشته انت إله هواريا باولوس إتا أب كريستوس زنبر حسب أباخاتكم يهلو إلو أتحساسبنا أتحساسبا كريستوس انت دا أخوينو باروت مانينا نخون باروت كريستوس تأززت مانينا نخون تأززتي كريستوس إنا نخون أبزا كننببا زصنحنا ون أب حنتي تقسي انتاي تبليا نرا نزع علم زيا أيتم سلوا تبلون صحف سلا زلنا نخلت تقويتت كنجزع أي نخلن إنا ما بارت كريستوس انت خلنا كم تخن مهارو زمسنا بارت كريستوس انت خلنا أبز مدري أب سماي دما ولد أملاخ إنا نخون أما نمن نجزع نمن نأزز أترينا كنفلت قبعنا ناتي تأززوا بارتو كم زخنكم دو أي تفلتون إخوم كلنا نبار بزوز أمزي بزو قبائزي بزو مشاتزي بزو تمهرنا يو معرافزي أنا نمن يزز اللخو نايمن باريا يزلخو أطوار صدق دي صير زلخو أب أكالاتي ولاس أطوار حاتيات أطوار عمسا صير زلخو منياتو بارت كريستوس انت دا أخوينا أطوارنا كله أطوار منتايو أطوار صدقيو نكريستوس حاتيات بظهريو أي ساما معني انت دا باروت عمسا باروت حاتيات انت دا كوينا دما أطوار عمسا انت دا أخوينا أطوار حاتيات دما باروت منينا زلنا انت دا أخنبل كوينا باروت ديابلوسينا زلنا أي كريستوس أي مس كريستوس أي مس ديابلوس زبهال سالساي مجدي يلن موتن هوتن برهانن سالماتن يمانن سقامن قفحن سأبابن إيان أي قفح أي سأباب أي برهان أي سالمات وقاقتا كم زبهال نجر يلن أمو نأملاخ تعزيزنا أطوار صدقي صيرنا باروت اتتسقللنا باروت اتي أبربعان أبسمانيان بتمكت مسؤو ميتنا بتنسعنا
هيوتنا ناتو باروت ناتو تأززتي أصوات صدقي سيرنا قبروا زبلنا ناقبرنا كنبر اجزي أبيهر يحجزنا أب عالم باروت بزحات بارياز قبرنا بزح نقرالو زأسرنا أما لما جن إذا قال زي قلت غير يو زاربنا زلمو نخلنا تكرس النبر حساب أب أمرنا أب حسابي حسابكم كون قويتا بعلو يردعنا ناتو تعززتن ناتو باروتن كوينات رح كنا بردما زي أبيهر صقو يبزحلنا سلا زنحنا مشدما زي أبيهر مسجانا يبصحيو زي صوم زدما زيادة باريا منيه زلخو نمانيه زلخو أسوار منتاي صيرة زلخو إلنا نفسنا نفتشلو وشتنا نمرمرلو كون دما زيابيري حجزنا إذا صومزي نفسي كفلتلو بارياخا خونلو أسوار كامبر أسوار خيصرلو إلنا تاي نقبر نزو صومزي أجندا حجنا أجندا ناس خوينو حساب ناس خوينو دليتنا دما السخوينو كنت أمامو بارت طلوع الأملاخ تباهلنا كنت وعدما زيابيهر نخلنا حيلي هابنا نخلكم زيابيهر زمان أقلقلتكم يبارخ سلت أنحنا جزي زيابيهر مسجانا يبصحيو كلنا بصولتكن عصو حنساب حاف نبال رتا سب سمع أبو ولد ومنفس قدس هذا أملاك أمين من سلام صلاة كم بحدش كل زحجي بهر أبو قيتانا المدحنا يسكر صوتنا مسكن لنا من أنتي إذا سلام زحنت لكل زغنات قدس بيت كريستيان لمن لنا قبل الحزب المؤمنان بزح سلام كهب نقول سلام سلطان له جابير أملاكنا أيو من سلام تصلي بسماعة تنبر ربنا سمكاي قدس من قصات نتا فقد كان تاب سمايكم دمام دريخون علة إنجرانا دم هبنا إحنا نزودلنا بدلهم زحدقنا لهم بدلنا أنسان دقلنا كم كفادنا نمبر فتنا يتونا من قصنا حيلين كبر نزل علينا كائما أمين وزت يا مريم بناء قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدين قلي خي بس كهون دنقلي خي أدي جابير توات قويتا سراوي سلام لك له سري كمان سبرتي خفرة كرسون برخيو وملتت أجا جابير مساخي وفست الدسولكي حتياتنا أخسر يلنا نفت ودخ يسكر ساس منتانا محرت لمن لنا أمين ونقول تحجي بهر لمن كان مال كان لنا ونقول سلام سلام هبنا كل يبكان أخم أوجابير أترينا سجاخو نفسلنا يكان نفت وعدا وناخبلنا يبلنا نمو قدسم كان سمن سوعنا لنا وسما يزول خان سلام كعبل النفس كلنا حدر أبزع عالم يزور مرام سلام حلو نقول لهم راحتن سوى سلطان قدسم كسلام حبهم أبزوريانا نزول مكان تعذاب كأمخراب أما تاونا مصانا نزلو قراوتنا بكل سلام حلوهم بهدوم بعون عن وقت نبرن بكل سنة عمل خدمة نعغاني زيابيات بنفرح بيعونات كنركبن بكرساس مسؤنس منفذ كل سن سجانا صنعتهم بؤذر لك على من كل سعن نزل ألم أمين قدوس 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 زيابير أملخنا زنبر كاز اللخا نقول لحليف كاد ما نزل ألم تنبر كمسراك سام عرب
كاب سمين كسعد دبوب سم كان زل عالم تمسكنا يكون سلام لخنتك سلفت أرينتك سلا قويتنتك قدس እግዚአብሔር አምላኽና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ፍግሚልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝባረካልና ሰላም ዘውዓልካና ኣብ ዕድሜና ዛ መዓልቲ እዚኣን ዛ ሰዓት እዚኣን ዝሃብካና ነታ ዝሃብካና ሰዓትን መዓልትን ድማ ብጥዕና ብሂወት ደው ኣቢልካ ድማ ናይዚ ጉባኤ እዚ ተሳተፍቲ ስለ ዝገበርካና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን እዚ ጉባኤ እዚ ስለ ዝኸፈትካልና ድማ ተመስገን እዚ ጉባኤ እዚ ብመንፈስ ኣቕብዩ ናብ ሰማይ ዘጠምት ምስ ጉባኤ ቅዱሳን ድማ ዘፀምብር ጉባኤ ግበረልና ብጀካ ነትካ ናይ ካልእ ባሮት ብጀካ ንዓኻ ንኻልእ ከይንእዘዝ ብጀካ ቃልካ ከይንሰምዕ ድማ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ሓይሊ ሃበና ኣይትፈለየና እዚ ጉባኤ እዚ መፍረዲና ዘይኮነስ እንታይ ደኣ መፅደቂና ሓሳብካ ዝሕስብ ብመንፈስ ዝዕቢ መገዲ ፅድቂ ዘትሕዝ መወዳእታና ዘፀብቕ ጉባኤ ግበረልና እጾም እዚ ድማ ስኻ ትሪኦ ስኻ ትቕበሎ ጾም ግበረልና ብሰላም ኣጀሚርካ ብሰላም ኣፈፅመና ወደ ተወሳኢናኻ ብርሃነ ትንሣኤኻ ብድሓነ ሰላም ኣብፅሓና ንዓለም ሰላም ነዛ ዘለና የሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና ኣብ መንጎና ድማ ሰላም ሃበና ተረኺቡ ዘሎ ሰላም ድማ ናይ ሓቂ ሰላም ገርካ ንኩልና ዝኸውን ሰላም ግበረልና ኣብዛ ሰዓት እዚኣ ኣብ ሕማም ዘለው ኣስማቶም ንፈልጦም ዘይንፈልጦም ንኩሎም ንስኻ ትፈልጦም ኢኻ እሞ ኢድካ ዓይን ምሕረት ዘርግሓሎም ብዓይኒ ምሕረትካ ጥምቶም ስባሮም ፀግን ቁስሎም ኣቐምርር ስቃዮም ኣቕልል ሕማሞም ፈውስ ኣብ ሓዘን ዘለው ንብዓቶም ድረስ ሓዘኖም ደብስ ጠሚዮም ፀሚኦም ዘለው ኢድካ ኢድ በረኸት ዘርግሓሎም ዕሩቃን ክደነልና ፋሕ ዝበሉ ኣክበልና ኣብ ፀልማት ኮይኖም ኣብ ቤት ማእሰርቲ ኣብ ጎዳጉዲ ንዘለው ሰንሰለቶም ብተኽ መቃውሖም ሰርካ ሓራውፃዮም ካብ ሞቕ ሓጢያት ካብ ሰንሰለት ሓጢያት ዲያብሎስ ድማ ኩልና ፈቲሕኻ ናፃ ግበረና ፈቲሕኻ እናእኻ እሞ ናብ ፈትሓ ኣምላኽ ድማ ክንጥምት ኩሉ ግዜ ንስኻ ሓግዘና ብናይ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታ ይትፈለየና ዝወለድና እዮም ኩሎም ኣወዳቶም ኣዋልዶም ባርኸልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ኣብ ወፍሪ ዘለው ድሓን እትወልና ኣብ መገሻ ዘለው ድማ ድሓን ምለሰልና ናብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎም ሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዓሳና እንደገልና ካብ ክፋድ ሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢልማ ኣሜን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፅባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይ ስረግ ጂኖ ኣምላክን መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካኒቀ ካናዘርያት ያደምሳሲ አበሳ ወልድ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱም አብየ ቀናት ወይ ዲያቆናት ብርሃን ሳይሩ ገጻናት በበስምክሙ ኩኑ ፍታሃነውን ጻሃነ ይረስየን ጽብሏን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓሰብ ተኸልተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ዝሓለፈ መሐረና ብዝመጽሐልወና በአፍን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓሰብ ተኸልተ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘት ዘለናየ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ፀንሐና ግዜ እግዚአብሔር ክብሪ ምስጋና ንዕይኹን ተረፈ ግዜና
أملاك ذهبنا دما مس أملاك نحلفه دما أملاك بعلو يردعنا نخلكم زمن أقلقلتكم يبارك برخليتي يقبرلنا نيتسو حسابات يقبرلنا آمين. آمين. على قوة معنا بنا حندروا كلكم حندروا. ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ኣገልግሎት ብጥብኣትን ብኣንቃድዎን ግዜኹም ኣወሃሂድኩም ክትከታተልዎ ዘምሰኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ይኽፈልኩም ትብል ከምቲ ሰናይ ፍቓዱ ኮይኑ ኣብዚ ዕለት እዚ ብድሓነ ሰላም ብጥዕና ብህድኣት ዓቂቡ ብሕብረት ንቅዱስ ዕላማ ክንጋባእ ቅዱስ ፍቓዱ ዝኾነልና نزمت جزينا ها أبدا حنا سلام عقيبو بحبرات كنقابا نا إግዚአብሔር ቅዱስ فقاد يخونلنا سلام ليتي سلام حدرو بسلام يرخبنا آمين. كلهم دحن حضروا قالي وتسمعنا بتاتنا إلى زفرنا نتمرت جزي إግዚአብሔር استمسكن يكون قال هو تسمع لنا برخليتي على هو تسمع لنا برخليتي هو تسمع لنا برخليتي